بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسولنا الأمين وعلى آله وصحبه الطيبين الطاهرين وعلى من اتبع سنته واقتدى بهداه إلى يوم الدين اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين تغن إن شاء الله ويا خاتر رب إفير دعوري أحقا بجر شاء أتا ويا حاوت نغيني الأنوان سيحة خاطر رب لشجع أبو زيد وآل حقيني ده لح طغنا وينا أوشل وينا ويوشا سليمان أبو داود إن شاء الله أش خاطر ديكا شنا جواب شدوتو إن شاء الله الله قربان داق دو حرق قوكتوحا كيوك شرح بيالر بوي تير خاطر يلدو ودو شيخات ترديع شيخات تردوتو هرشاوك حمول الوطو أدور مياه خات ترديع SSSL we go sure dik de hoch hat das mit wo ja ich hat der job zu dem stadio schon wird assalamu alaikum hat der du schon mal nicht kurz da hat schon wieder الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد الله أرجل ما بيركتي بولون الله وشيدو دول وتعمقو دولار تأخى الله سبحانه وتعالى دعيس قاست لي شاقشت إن شراء دول أبو زيدا الحمد لله الله رزق لي وقنا جيبش أوشيم دام الله تحني لردو تأخى سوشتا خوش بولچ چه مالش تا چویان شتانی سوئل چه اگر شتا شیعه خواهد نه شتانی آخوشی ده آخوش نیست لطفا انشالله الله قربان سه شو جیب شما شو خطر شما تو جوات الحوصله ولی انشالله تا خوش درگه الله هک چون دیها دیها ما تا خال شو ایران حیز دیر داد انشالله ولی خوش در الله تاقا أبو زيد أنا استعمى خلرا أبو زيد أول شو تاقا سو أبو زيدنا إن شاء الله وان شي خير وقتام الله عارف الله خاطر ديش خاطر دوتو السلام عليكم ورحمة الله وعليكم السلام قوزنا واشتاني تاخاتر خورد ليرقا نشو دبايسنك وادغش درقا ويدين چواح وين ما خرت عايش دروجني правил شو هم دات خوات أو لبوم случае أدمت людям ما دديش نقش и خوات на них правилш вот именно это ДПСник хочу именно них правилш соблюдать дойч и харам дойти и было бы хорошо что الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. تأخوسنا بوسو بتش حلقي ويلعري بوسو بتش حلقي حويد الحاري بوسو الدين دعوة تشوقة هي إكشارة الحارية سمعت يا دي بي إس خليزر كو بي إس خليزر قيد عير خليزر تأخ شرع الأرض وشريعة سكي بوليس خليزر в целом уж нек низмашдуй нах нюк ашенюк ахсёйт то нек низмашлар диаша из ахлис то есть основа работы харам или дать альча основа работы ахдин дол хатара в общем дин хатар дут сон дела в общем жуапа харам дас амма она гасан российские военные структуры абалбар харам дуй ах ядац абага ха российские военные структуры абалбара динер аруах шунду Аллах оларды ойло изе кесте дам олар детали хо адилларды шунду изе то есть дот отхатаран жоп пойделче из хулсумах он элче талеш бош холе ха узде пойсе да хуахтан усте бу дел динан арвал усте га ха лехса от кида болче гдалу шо гозде пойсе да хуахтан ку талеш бош холе амма восно са ша болх бохорга ша бол харам бас ши метя и беш бела
Ама хинцляш тош холяха однозначно мечтас. Оля хушу даллаха. Аллах, рейс хылшин, мастер решу дал. Это был Ашлила Шуман дал Беркс Дольшин. Ой, як. Кихастер дуёк, чё стани. Сиг до така, цажим хастер, дадю швы, аден до борчу. Ассаламу алейкум, ваша. Ваша сахатер дыр са ишт, айс бог гаштак штал ахча, сайн луарг, сай дуэзалн, ес ищу иса, масала телефон холили, ишта кидаа, дэйна, нанна, ишана, вешина, цахуш. Обязательно цан ха диеш дуй ас уэцарг, Аллах рейс хил. Шие дуэзалн, шие ахчна ха, бэшса буй хуачу, бэшса буй лазу дэла ха, разинцеляцы за... Бако юдер, шие дюзалана, шие деги, шие нениги, шие ишиги, шие вишиги. Пхитер нас так хармау иши дюзал чан халич. Хат, дейш дат, шие дяхни, шие дюзала хокуна дайлахун, тибиллана хокуна кун ответственность тябуш. Тахка шие дюзали хажу ишу иши дюзалан, тягдал хак коч да дейшу из кулликум раин и кулликум масулун ан раиятихи бах паймар алейхи салату сам. Шумялу арк оу, шие кюк ила аул чунаха жуаптал дейшу. Ахка и телефон, и цари, терра, и телефон, чуаха, цар, хули, елдо, хажу ешу, цар, аши, куч. Ама в целом диндол хаттар, в общем диндол хаттар, и халяча, хай айх, дуахкштал хану, дуахкштал ахч, хай дюзалан, хай дуахк ешу, айча, дуахк ешу, цар, аши, куяц, оля, хучур, галаху, цанги хият диештац. Ай ханал дуач кипар, хай дюзалан, ай дуахкара, ахка, Пайгамбар алейхи салату ассалам угар диссага лейран из ах вай Пайгамбар алейхи салату ассалам ма алара хатта ши хусамнан су багил шилы бейт кусуак алла саагду изал я хуман дак дала ха цуцун багил шил саагду изал ши дюзалан дуакштарга дук саагду цанги хият диштац инци хаттер хунду сон сайда дука нах нюпаху ки дюзал ха масалан стага ши хусамнан на яли дюзал бухла стага вая мухул دوکه ولی حد دان انا اجری و اجری دست قسط نتخو کشته. سعی بوسن. خیلی است که مثلا شیوسن نان تو تصور تیچ نان خو مثلا شیکان تریون وقتیش. از اورزیو چخو یا مثلا بیر شکه. اتون خاطر اتون تخریب آخیتون سعی کنید. از تا کلاسیک ژانر اولیتون از دو از اخه از تعدو لحظه دو حال تعدو اما نین سه однозначно не инсан его метка цашику его че дикхлиз ансен хлиз ама чун хак чун хака лар диаша кие чун хака иеш да диз бугдасис пайгамбар алейхи салман аль фариси аллах кен хи там болсу наха су абу дарда ак алла хош до поин инна лиллахи алейка хакан ва инна ли нафсика алейка хакан ва инна ли ахлика алейка хакан фа аати кул зи хакан хакаху تاقا الله اعد عدل ديش حق دون حا ديغا اعد عدل ديش حق دون حا ديوز اللي اعد عدل ديش حق دون تاقا خور اي حق عدل ديش والچونا اي حق دعلو الى الله سوى توش تيوك مصو يوكو وغشو تيك دا نانا يوكو دوغشو تيك هوسا نان يوكو يوغشو تيك ديوز اللي يوكو بوغشو تيك اي هورا نيد عدل ديش حق دو تسوى وتحقا لحتى تاقا ابو الدرداء بيغمر والچوغنق سلمان الفارسيس بيسن شين متولا مش صديتن شيك نو دي حديث تو إزا يوخ تاقا مارغ دوا ديتن شيك سنة مارغ دوا ديتن هلق سو دوخ اسكتزم تنقا يولش تاقا إشتشا نال حيزونات إحا دعوش إزا إيلر سو شيك ألشا ويبامر عليه الصلاة والسلام صدق سلمان ألا سو سلمان نيستيك ألا حوك ألا سنة دينا نينا شي حق دو دي شي حق دو يشو شي حق دو وسن نينا حق دو ديوزالي حق دو تاقا تير حق إيش أتدي أشو خير حق دعليل دي شوش دو أما إدارجان دول هما مثلا دوخغ دول حول حا إدوزال قاستر ديوزال بوغرا هيتس أحاغن دول إريو نستوي سنة خلش بال بويس تاقا قاستن ويتس أحا تا شا استقواتشين سألت إدوزال بوغش متكشو تاقا تون ديلا نان وشا أصوما سمو ييز تاقا نان تعجيم مالا إيخ ياشا نسرية تعجيم مالا هيل دوش خل بيز ولا خوش رجع الله بارك الله وفيكم الله خاطر ديوش عساني
بيقولوا هذه شو القيادة هاي إيش تعطيتو دي إيش ما تعطيتو وشو مديا رزيد الله عليه السلام وقال لك أستغل عطيك دولة تردر أحو وجه في كورس وطسو خبو أختون دي الله إيش تعطيتو وشو مديش ديك تردر إن شاء الله السلام عليكم وش أتخذ تدرسه أبو حنيفة تحت جينش كح أحمد شافعي أوزاعيس الله يشرب أوزاعيس الله أخين هي تنبول تارخ أبو حنيفة تحت غالة شا دويت تنا إبوخ بولش دوي بو الله رئيس خليل جم تنا خا لا تديتا الله أخين هي تنبول تارخ مس تارخ إمام أوزاعيخ إمام شافعيخ تاخ إمام أحمد أخ إمام أبو حنيفة أخ أسول سعند دا إمانا نعلا هم تاج رأسي سير ماتش سكرونيو إن شاء الله то есть الله خن هي تنبول سارخ الله تانتي عدا زرلو الوين تان يقع حد سات سنة شخلة تاق إمام أبو حنيفة شيء تات غالة تنة خلة تاق تات اتقي أشقية شيء رخل خردو دلاح إش علم ناخن يقع ها دقي خاترش دوش تام مثلا علم عموش انت اخوات شول ايوش علم عموش ولا يا مز شافع انا في مذهب عو اسع ابو حنيفه مذهبي ولا تعطونا بروبليم في الوالش از خير وات تعق شو هينس از ديت بوردو سايز علم ناخن يقع دولا صدو قيس مش صدو هم شا علم ناخن يقع ها ادي سديز ولا هو شرك الله هو اما علم عموش بولش ناغنا قاستن شيء ادل نوروك شو تسيقع دوز ديش ومنشتوش إلي جتا أبريدلون نخيل دول هندوي أبو حنيفة سأل خليلز يقيتشو أل خليلز تا أبريدلون نخيل دول هما نا تسونخ تعبيتان دوش دلاحا إيهم بيلدل داخل ديز أما تار نوز عيلم ناخا نوقع تسونش إغنير ألا عيلم ناخا تحدل غالش تارجر دول لير ألا عيلم ناد عبا عميدر داخل دول شو إذا نال مطلح حيث كست إن شاء الله رفع الملامع عن الأئمة الأعلام أو شا بيحكز وضعي برا سيلع بوش إمام شتيرا تير أي بيحكز ووش باشخ بولار تير رزنقلاسي خلال بيحكز ووي إسان تير دعي وقشة تجين دو شيخ الإسلام إبن تيمية سيازن تحقا إجينا مصوء وراح لا إله إلا الله بدعة أهلم بول داجة توب نشاء تير ليل ديحجين دو إذا إبن تيمية إمتى يوخ تير دوغ عرش او خكري الزها اصلا اما وشتا اسنوه اوت تيما غاها اسنوه ايجين دا مغلا كيست اوت جيني تيرا ويروك شدايو ليريو تاقا اي بروبليما دا مغلا دا يريو سعيسا بوشا شدايو لدا قعدوه سون دا القصو دا اقنا هنس اوت خاطرنا قيس عصو دا اقنا دوك ديس بيزا اصغير سون حين ساخير دا تتوا سنو تتوا سودر تابوش ناخن يقع موكو لسقاس تابو المتعلم شقاحو نه صدیق نه خنیق غربال دوچ تو دیق دوچ تو مساله خیلیه شن گیچ مثلا تابه که جین دو حدیش دهول مثلا عبدالله بن احمد کان امام احمدی کان عبداللهی سونه جین های زدیش تو دیق ها دو تا دار دو قسم ابو حنیفه ولی صدیق یا گیچ آرام خبش نه دیق ما دست نه خن خزوما دست ولی ادیت تا شدیت دیزم مثلا تابوچ مرت شدیت دیزم چه تونه تموه دوونه تابو چهار تن آورد خیف بن لیلش تو علاقیت بیز الله معلم از ناخن یوش مدتی مهدی که ابو حنیفه وید تغن هدو یوش دوی تغش تو تغن تحقق یخ تو نهدک بیلگل خوشش تا ول تغن وای زمان چابو علم نه حیا کتاره و تو قه دو قادل اقوا شت هدر ش صحیح دهت الله تر صحیح دگ خیلی یوسو ده از هوت نخ نیسان تو دین خیل خلر تو یا هوتون خا ایمان و پروسن گه ایرج اخیل اتون حق وش کتون شی هوتون خا تون جین مودر ایمان عقیده تو کبرا داری از مودر تون جین چه حق یخ تو ات حق ایمان تعریفی آب و چین ها الفقه الأكبر الفقه الأكبر ایون حق یخ تو سون خا مثلا از دادل دو شه علمش نه آنی قصص دیشون مدیویست آنها عوام شد یوشون دستیز درست نه خلوت یوشون دستیز بأخ بأخ كان خلوب العلم نحتاجن أهل السنة والجماعة وإذا من شاب بول قابل بيش بول شار ابن تيمية شيخ الإسلام ابن تيمية مثلاً سوى شيء تحيل بيج كح في مذهب ده حقينا حتىن في عواز هنيسون تأخرون على حقين خيرش مثلاً إشت خب بأخ كان خلوب نجد العلم نعتقد يعني إيه فرشية شيء يسأجر بأخ وقش من خزت خيرش طبعاً وإذا من شاب مخلي إذا يحلى ينديته وقت أثر ثاني بارك الله فيكم
из мудра субхана. فهذا المذهب الشافعي ومالك وابي حنيفه ثم احمد ينقل فان اتبعت سبيلهم فموفق وان ابتدعت فما عليك معول. هر شيخ الاسلام الله قنيه تنبولت شيخ عقيده وحي اللي بصدنيخه سمعت هر شافعي امام مالك ابو حنيفه تير مذهب دو اس تير نقو صوت احمد صحابي شبو اس حتار احوا زها نس والخروح اما احتار بو شو سو الاحيغ سهم لي ودها تخت اتو متك يحسون ال ايش اقنا دو عاد ايش شيخ الاسلام فيك خاطر دو يخشو ثاني السلام عليكم ورحمة الله وبركاته. شيخ أحتر ده نقدر نقول. نقدر توت حدس ليش تنجح؟ حلقة نجا. مثلاً موسكو وانا بولا با. نخش شور وهرقو. يوك ترجو سنتر بوق بيشويز أخرانيك. أخسو ترجو سنتر شو ها؟ يوك تو كان خولي للسوبر ماركت. شو أقرق دودوكش؟ حقا يوت شو أيوكش؟ أخ كسير زودري. خربوت سيجاية تعدها وش حوش زودري تا إست اختلاط بتسجع سيجع بول برفقع مو هو إل ترش الله يسين شو أقوله الحمد لله رب العالمين إسم بول بولخة أعبيش بول بولخة необходимости يلا и необходимость даял лов би мегар дарсон то есть необходимость борку до 2000 чуха биш ёч дахум доч бусолнах цбай архам бусолна бу шриц дах циг цвуч қидахума цхил чумете хуятаниз но қибол лох шуқис қибол лахл отюқан би бол би шриац чунсига амма шинец қо че непосредственно цуқарқа хақл руатис цу хақа хақл руатис сузудар сукметке лила ирац амма асма ва мекш цхилар до цаққа ши қойуч хаттаран тажим қит эту одарас со хакет рат йок торговый центр ютсо масо хидератна масо йок торговый центр ютсо чо определённый тюке да пепе патикон шуфа чо цайе гамсан тайу хум шух тук нашол уже продукт так из хукм гулсан хунд элче торговый центр хун ла ацала музык шуц чо дайо клуб шуц чо дайо што из хаттаран жо хит салове чо зудрит и ух духа шуц чо дайо шунд элче тагана حجاب شد مسو حجاب ش مسوم ليلوش بالزودري دوخر دول متكوي تيجا حا مثلاً يتعبست بالبالدوخر تيجا دوخر problems هند علشة تيجا يوتش وزوجو شيتين دين حلقة ليلش في شوح ليلة يوتسيروز أما موسكو روسيا سنة ومتى حا زودري إسند بالدوخر دوخر إش ليل درا حرام ده هند إلا في جواب صحيح تلو بقدر ديش أح ألق تتو ورقة صح أبو زيد الله عليه السلام خشلو خاطر دی اصلا خشلو خاطر بایچ اخیرا تیمیه نامیه وش منظومه شو یخ شغل سعید اخ تابل چ علم شا سنیات علی چنیو علی بوش هم تو حقا هو یلاش هارو فور э соош хон фуш хон ю хон хуш ал разногласие язык консан ю кыхыр ду алла чу шейх ул ислам ша иш санах ша язин ча ша ал ча масалан из ибн касир аллах ин хиятан бол чуна хаши тафсир ча хил дал до هر هما صحيح البخاري شا شرح دي شاح تسميه تحا بلغل ديح قندو شا أولي نو تسون صحيح البخاري وينا دهت قيس وغزامن قاون دين شون اختر دو قيس تسون دينا شيخ الإسلام شا اشتانا حقنا سون سجن بادر ديش تسون ديلا علم نيخ تو يو أل تون يو أل تو ييسن يو أل يوش أما يا إمي يدو شتو تو شا اشت تو بيچكا أل لير أل إتسجن سون علم نيخ أح بوخش ورزن قلاسي يو اش تون يو أل لرش بو تون يات أل لرش بو но в целом халяча и айлам на хакобали не хочешь в общем халяч и бэйч إديقر حدي يقوله تشاوش مول أول شيخ حمدي شيخ حمدي يخ أولتو وحوالغا شاهم زيبليني قلدوهم شاهم بوقتو إنا قوست باعن دوشا شو ديقري وغنصبو وده ديستو
Израиль, Коусми Хахтер, Дуис, Коусми Хахтер, я хашинги, леди, он жопнул, дуис, ама, цу, мадуть, дела, он жопнул, ищу, дуис, ага, сам, цу, мадуть, дела, ха, цу, ибахандош, бокала, ибахандош, цу, мелхул, шула, харжуй, изра, цу, ингар, хаях, кишел, шулс. Ага, соло, чимовол, он заявление, здесь, дуборга, тана, и дуния, дехни, ибахандош, еще, бусал, башкеснах, и давал, верчуэла, ха, личный вопрос из долдела минимума зинала рибала докаду цула туштерик из минимума динир арвах герга дош. Он дальше из нагасан ра бусал нах бусал дин тулам дабуакши бусал нах иеш беш бусал эскер иешар дош бусал эскеран духалвел иш цахум цу заявлени деш цахум цу деш делалит ахам динир ра цааши куюч арвушуц. Ама куза лична хумангаха эцмете ха югат ахабас лыхар дулчин халы зинадин чула рибади анчула ирч халду цуна доккаду цу вуколи илуште. Цунда илла хоку мадуцна гасан издела ха ибахан дулши цигдайса уич цу и ахч хацалуш макул ваджиди зулмун алла паямар алейхи сатусам дэ дулш ахч дацалуш ашу чу лилуште рига зулам ду ал. Ахка айлам неха бртл сет сунду бас и ахч цу хацалуш ого хизу ашу мелдэй андулка пяка вукун тиду шалар цу цунгар хадахи шалар. Ама то мы дуйте лабораторию. Мужчина вопрос, косми хом нашка, хау их ха, ишти бедать, алло, жоп далишь я, сон дальше, ой, вук, а умга, лица двор, бахан должен воля хушек, Аллах. Вафика барак. Ассаламу алейкум, если взял долг одной валюте, например, в долларах, то можно ли возвращать его в рублях по цене доллара во время взятия этого долга? Ага. Кейтерса. Хуй, за версии махтадал диштуют, он жарт, ночи махтадал диштуют, альхамдулилла. Ака хауслаш. Цума бухильча бакуяцер. То есть, и тагана, масалан тагана, аса Абу Зайдига, доллар шушду, юглук. Абу хится охшиму барта бина ахсун юх. Лирш халурду альбарт бабак бояс тоишену дэш. Иза уже кастерду обмен валюты ю, из обмен валюты сразу халиешу. Иза рибаду. Риба насия олцуна хэнц дол рибаду из. Ахка тыган лэр хар фиксироватина иза бак бояцун дэльче цухэй нахиллар. Айлам нах магинар гединственный худуцу мэхтя. Масала астана юлук Абу Зайдиг доллаш дэлла. Юга масалана шинкирам дэлла кази. Шикир чак дэльч Абу Зайдиг сюази воли цу олх. Сулейман сюга лирш дон, ла ахз доллар ша яц иш дадахун де ла ха лирш тыган лэр курсу, именно тыган лэр курсан цани, хится дагде энхум дацу, тыган дагде энхума, эцца ха сюга харжан буксан ла ах доллар ша яца, сан ла ах лирш ха яца. Ахка ауишта цу бочки, кара бау яц однозначно, воля хушур галлаху. Вафейкам бар. Ассаламу алейкум, ваша розбар дам, балба меги бах. Самегала. Какую разницу есть? Из Юпес. Военной структуры. Халка, Халка, имам Малик, Аллах, он хитам больцу, нага, нистин хаттара, кочтин хаттара, ах, жуах ду алла, цунда илла хаттара, джим, детально дельчи, дикрит, дар, гуля, хокшур, Аллаху. Барак Аллаху фик, так, дейлер салам машалхи, паймар гайна, агар, гуглу, шо за лисун, сюга, ошибкшадолш, зна, билдал дахкайш бах. Альхамдулиллах, алейхи салату вассалам, Аллаху цунц гоушах тугилу эхартах, Аллаху вая цун тяхиттан, цун байрах буга, цун цани, ялсман ядугайти илвай, гэнчтидар Абу Зайдс, Абу Халидс, дотса гасун, су гэнчтидар антирват, суна генир цаганна, сай шейх Абдурахман Аль-Баррак, хафизахуллах, иза пайгмар цани, Ахка поймар цене гинчхайна ха, ой поймар алейхи салату сан, шейх Абдурахман Аль-Барраки цене цюн заняты воркас полностью. Так что сайдир меллю от клетки цене я понимал, что и поймар уй алейхи салату сан, сай шейх естественно сунты махажар воузар. Ахка из иган аздич
сунсейн и тидхит не харе. Если танги хит на хердатер, а если шейха дельфуле иди гадица из шас, и шейх шейх Абдурахман аль-Бараки гадица из, вой шейх, сай шейх, а че вой шейху из, иншаллах. Хат сунда и лагенч тидара сунца дойз, а хакан доуза ха, иншаллах, вежи бистхер буксов. Но, альхамду лиллах, хуна, حيقدر أشيبش مسيرجع يوم صوش تأخوي الله با سبحانه وتعالى قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا الله محمد سليش أسبوغ عليه الله بوغ عليه هي سليش شيء دغمش ظلم دينبول شيء دغمش زيد دينبول هي سليش الله يقين خيط مخ أشدوغ مدليل بوغ الله مسوقين وشن جيش ديشوشن تاقى الله سبحانه وتعالى توب دين شنن مسوقين وشن جيش ديشو خور دينا توب دا ديشتو فيمر عليه الصلاة والسلام شا دينا حقوز تاي ات سو اي سمدسد سو شا الله توب دور الله جيش در ديوخر شا الله تسند إلا حون فيمر عليه الصلاة والسلام غر خزق بون إن شاء الله إزوان 100% خوش درق إزدو فيمر غهان سلاقوز تاقى شلا درقى أشيبك شير ألا وسوس دوي إبليسية تن توب نرغا حينا نأوشينيش ميت نأبرو ديكش أغور تيل الله با سبحانه وتعالى بيمر عليه الصلاة والسلام ديسان حديثة قدسي حديث أولتون أنا عند ظن عبدي بي سليس يتيل أولان سوسو فليظن بما يشاء شين لؤشل أولتون سيوت خلاقه ليل أي إن شاء الله وي الله يتسا أول ديك خليز الله ديش تغن ديكان دو أل خليز وان تبئن بالبالة الله وي بيمر بو عليه الصلاة والسلام سيغولشون إن شاء الله وي بيمر بو عليه الصلاة والسلام عجبا لأمر المؤمن إن أمره كله له خير وليس ذلك لأحد إلا للمؤمن إن أصابت السراء شكر فكان خيرا له وإن أصابت السراء وإن أصابت الضراء الصبر فكان خيرا له أقا متأمشين بوصلوا بستك بوالخ تون نل بول بوالخ تون ديك ما بو بوصل بوالخ تون بوصل بستك بوالخ تون إز خلش مدات تون سا أهتو تقياج الله هم بارك لي خلز إز تون ديك دو أس بارك لي خلر يع ديك دوك تون أهتو تقياج رع بارك لي خلج تون سا بالتي بيج صبر خلز الله دوا بالتي بين إصبر خلر تون أحق ديك دو تون ديلا الله هير سبحانه وتعالى تدوش ترجع شادك ديك دو يخديز وين هندا الشهر الدنيا بالم إسبتانيش الله وزشمت كورا الله سبحانه وتعالى أي ويبيمر بو عليه الصلاة والسلام لا يشاك بشوكة إلا حتى الله عنه خطاياه بصف استغانا باع وحتر مباس الله تنا قنوشا سعد وجد عشيبية سند إلا دائما ويبيمر بو عليه الصلاة والسلام أتبع السيئة الحسنة تمحوها أي حيقر تعهو دا لح تنتحي ديك ديلا أوز ديك نو إغود عدوي إردوش دا أصحاب شال يا رسول الله ألا إله إلا الله حسنة لا إله إلا الله ديك دوي استحق ويبيمر الله عليه الصلاة والسلام هي أحسن الحسنات إذ ديك نشغى أقر ديك دوي سند إلا الله أنت بغاو بيلحين واسم واسم ديت بيمر جيني أحسن أخصمو قدال قدع الله هنا متعخ الله بيمر نيق ثاني الله هنا متعخ الله هي قولة حشور الله وإياكم بير شينين فاميلي ديلور مون بنعبا بير حين دخو شغل شاني تا نيه بخديم مسيوش سار از دينيه سا проблеم يوشون داس или سا أسر نجدا يوش سا حشتو يوش سار از دينيه هند ألچه شا وي تاحا اي فميلي بوغشتو هما تا حديث شخا اشت نيس قيش باتس ناخ يعني دا مثلا عربوش كي خيات شا عربوش هم يحفظا قي تايب احت إله چسان مات هند ألچه سير قيب ناخوات تل دوز مثلا ناس فميلي هو يلاحا сумилча фамилия вельча со тайпа нашвол чирак ич тайпан со масалан со тренен фамилия те вельча масалан со чунгро верват те со со нашвол висаро масалан богрус сундела даже вой самариан озучу халхца нужда ёш фамилия хычлык сугана хухен милю элча хен яхкер асериуш тар хен яхкеру ханга аю оли хен яхкерга аю олша нохчи адат сундела حشتو يلا حات ها بروبليم شوم داز غول اخو شرك الله تنخ قيت مثلا استك ويلچن يا از مارح نوزو ديلچ چورت دا يا زير سي يا زير مگي تس مگي وي سديچ دلا حياز و چينا ها حاني خي يو حاني خلا يا زق ها هو قير فمي لما سي يا زير تاع مارح اللي وچ ده ها اوكتو حتى دو هرس خاطر دوی اوچه سانی خاطر دیش دوا
Так, ой, надо еще одну фактор. Ассаламу алейкум, ва-рахматуллахи ва-баракатух. Зина таран хор чух душун. Это центральный межига. Муж для цхихан бинер кхуй ва-шарла. Аж ва-хлоу ва-музай. А, и он. И он. 2009 год. А, соус, 2009 год. Да, и Ола, со цангергарчнах шеш таган хоказиге дага ишец, а циган сабалга бош гергар на ба царю шеш дага ишец, ишт хоур вари ше мехтанелла, дела урук, он дальче аудитори элсам халецер, ойлер цуганам, цуганам сужимо варба дэлич. Уру проблем ехца адавуэче от автобус ша, микроавтобус сериес, Сучу адавуэчу, ши цаэшэр, шхэзэрсон, са вообще милхиягам бир буэл. Милхиягам буэл, са ищ ца ойлэл шуэчу, а сэрсо адавуэч ойлэм бодэ бэш, ищ тавхида лэц хиягам, тавхида лэц бинэн сучуах. Юхэнц боч буэ вэжрэ, алла дэгал буэл ищ цэг хагу бэлэ, ищ ца истигаса та лэц, ищ та, но сэхрэнэх ца динэр кэр видео ю. Там снятин чинах дэр дугус. Ахка, альхамдулиллах, дауэч, чпо ирч хал дарисуас, маршрут ки хуют, и хавар, ца тхэмино тэрю бьезам чам хаэд бош, ца яр вож, ца уэрси эшэр юолэ лацигах, бьезам лакар мэлху ла, ца иш, ца ирч хал дар кэз дэла. Цул халга суас, маршрут ки чуани суэльче, ца мистер Кредо, чал, ца в 90 вор мэхцуны сана уасты, Цул, цаеша рюкох чуал, айюэч, музык харам и хлэрсо унаха, гудунянте харам мялдал, Аллаху харам мялдал, хум уха дейсана, храни тебе Аллах, олх, все, в конце. Его знаос, ты гейла, асхо, цуна, кия такия чула душу ла, дина гугуя шунду эзэнни, Аллаху харам мялдин арга юху, дейли дихар из, сац дия бош. Цун дейла, изам кия дейла нецун, хокка вайцаха, хал муду альче, Цухайнах, сон цахэлэ зэнс дуккану дэйт пэйчуду. Цухайнаха, и адму я ойл цэйуэр, цучуах зудриб бар, киди зудриб бар, ца и эшэр тэй хуахтэйя, и цучуах цэр лэца дугар, я ойл цэйуэр, то есть бопала их бэх кдуй нэх дой шумдарэс. Ну цик дауэча, эцэ, и сам факт, то что и зина эшэр, кинош, цмасу агур, зина, ширка, ходунянты, мэлдол хума, от телевизор чола чуде инакнахан Аллаху лар дойлой ха сор иншааллах гола хушур Аллаху Аллаху сунах пайт хил хулити ла хула я дюча и за сейх его случай да гем нешта сюрка та дюш что че с маршрут чта раз мы делали то и маршрут чта дэ и на музыке рэчка за ахтар моша музыка да я че сама газ таги колор да я ищу он Да, доксаться это улыбца. И стадию есть тут, что музыку, шамилю, мутайлем. Доксу лиха, дейши надо ялчина, дагию чина, и маршрут, что я ялхи, мутайлем, сабик шел маршрут. Стадию ириацера, маша, хазы, гейд, элидион, музыка, ириацера. Аси, ицу, мельше, кию, чу, яки. Йо, дагию чина, я харица музыку, ищет ама алары, ас зурман, что ха, и бюхал махулисе, что одуян. Ацахарам хум ки даул вела сек динчур ар вахшол лоц моду шо сана динчур ац гдво ха динчур ар вахшолу от хол икач чалса биога хул сайул зурмаш так эш лок шу ачайнс пример на масо стак досон да вища малайк далар бос оша тигал хала яла дели бид хувихар варшайн бош ста музыки хнох чмахта тасу чу юз ванс аз бовала хон яхцайт вас вакт гвадян Also yuch hum naqit ya also so yuch so qami laqit ya e huy biu khum ba asli ana yerizan tani ala shamal ek dollar shategal hala ya Allah ay khoyu khabar bosh ta digduka ahnak sam muzik harami bo ayu ba aslo muzik har aqsha ish tishana adna aidal bil ba ala ah harami yubar e duksha bo da ala bo sala chum da ala mikshlona yugaz bo andi tsot tam shina khalox tiga shurk yarta ha 2008-2009 черчуа хуюх шуарсан. Субай на хапа хадиса «Мен раа минкум мункарам фалюгайрху биядихи, фа ин лам ястатиа фи билисанихи, фа ин лам ястатиа фи бикалбихи, а залика адна л-иман, ау адгафу л-иман» Аду хадиса из де антха
Ахка садел они там смаша Аллах дик мутаилим шварцига Алхамдулиллах. Ахка вен масса на больше рахуерга вена у вас тут сара гор. Абу Кудам. Абу Кудам. Так. Алхамдулиллах. Сига и хадис дисен шна на хат сива хариат сускент и канта. Фиқ ал-вақиъ ошта ҳамдур лечит ал-хал доллар. Воан ше ута сақар қиет воан хал ошон санкен. Кадар қар лех тахти ан дох доғ эҳтир сер кеҳта ҳу довал. Юга ишти музыка чбах снога машут кити хауш. Паве хнир қай сучур суш делаш лахи дел хи ва нау қало ёши наш тун тум дуғар суҳана. Тум да дел ва васа чур ва хнир суш. الحمد لله إذا دعوت إن شاء الله دعوت دقائق تبيش فلر وبوالب بيش وألسم بوالب بيش فلر وألسم قحية بيش فلر بلغو ويقص ولا هو شرق الله هو الله نستوي له طغنا ويهم دعدوا يتشونا سهم بيضل داخل أسون ونسخاتر ويقيق خلية ويهر مكش دهت سر حارم دو هر جوج غطي بيكشتو هر صعدوهم كرسنا دو هر دينير آر وقشتو ويقال چه سا إموتش حال الله تويت سابل شيرا وشو نخ جوش غتی بغت ارد و دوشو دهت والله والله نخ تیک تب بغت و پیامبر علیه السلام تحر قصوت یه غود و غردوی آج ایدل دیکی غوی ایدل چول تح پیامبر علیه السلام پچه خربوش شی سنت یه خرباتش شی نیقت دعبیالش خرباتش علی دیکی غوی تو می تو هنادل ملت هادل هم دیکه دلش چول تح دل غو قتل غوخر دوي الشبيمر عليه الصلاة والسلام خير دوي اللقص دعاة على أبواب جهنم فمن أجابهم إليها قذفوه فيها أي جيجغة نعري دعخي تنلاحش قيق مش بيش مولنش بقش خشادرك مقديش بول اشخر بقش ها جنج على ضره ربعنش اشخر بقش تاقا اوت شنجوات دلرق او جيجغة تشو قسر بسر شو چو تقسيت او جيجغة اوت ناخي اوت ايد وت عيد لو بوخ قديش وت عيد لان متع بوش وت عيد بوش يشقاد ملقو وت عيد لان اي بوشيچني مسا حقول ديش دول اي مالناش بو وت اي جوجغ نعري داخل تن لاچ بولا والله شو سيرك جوجغ تي شو سي قسي ترحم وند الچا تخش بهندوش تقيس امدو دا كريستوي وي الچ وي بيش بوش بولغا كريستوي ساق مل داس دا كريستوي مثلا سينك حينك حلاج وي بيمر قال دو عليه الصلاه والسلام لا يهدي الله بك رجلا واحدا خير لك من حمر النعم الله حب هندوش تستق تستق نسورا عونا تي ام كل شو ولا دو الله بيمر عليه الصلاه والسلام مس ام كل بيلدو سياقن تي ام كل تو خينها تازو مينيموم مزراتي يقص. То есть я не говорю уже, может быть даже до Бугатти доходит, это, но минимум Мазерати. Сондейла, у дня ничего, если Бугатти безконечно мел духун, не али хахи течет, састок Аллаху Субханаху Та'ала, хуба хан должен не сур воли дом. Суел смани ха, шушадерш тих чудо гнир, Аллаху Тхоцик дагитах, тхуни гох тахрият. Сондейла, валлахи, юга тахка Бог, шун билгал дуах кшту, и хума цемекш дерг керстнал дер керстнал дерга шу цик церк цитиек дейтар хам шу. Аллаху не стоил ой, Аллаху ше пеймаран те хахит тана цани цуилсмани доглой ти лаку. Амин, баратуллах. Офиг. Ше хаттар дум шу хаттар биеш вача. Так, бош чу надиши эстар. Ассаламу алейкум, миссия, ника. Отфа цивитат. Саламу алейкум, миссия Ника, дейтиш поводжим, и демек штуйба, миссия. Миссия Ника, ха, цига. Из-за ух Ника, ха, кэс чедат, из миссия Ника, бош, дерга, ца, зудю, масса, состоятельна, ю, из цу, бох, шия, хюгара, дехни, юэш дачин, бо, ахка, бар, атех, когадар, юэш дачин, я, ах, ца, бюс, наш, йикар, юэш дачин. Кирна хотлаю ча или тех волша хочу ещё ты жду шим бохцо мекшту ач отзучен хак ду из ши хакга уступцо я ще лаха мекшту но вопрос в другом и хатер дяш очун дугал до хадуй сига ха ولي خلويز وتزوجن تعش يكو شيء تعش خلويز إنك مسير نك حي ويناهن هما شاوش زودا يعلنا وتزوجنا قيل لخر مسير رأدنا شاعت عايز توقري مهت أخ ولي شونا صخوش قديك صخوش أبو حنيفة سألي قيتشو قالي حمه وقال لحا دين أحسيت سرق أبو حنيفة تمتع غالة والله
И сам долж, мета, имам Шафии, из Аллах, и на этом бой, с него так, Абу Ханифа, там, Йодовой, Далаха, и он вилгал, да, где сделал долг, имам Шафии, из Аллах, и на этом бой, с него, Лаукана, Бана, Абу Ханифа, Аля, أصول أهل المدينة لكان الناس عيالا على فقهه ولكنه بنى على أصول هي أضعف من الفروع أبو حنيفة شي فقه شي شي علم دوت هو إذا مدينة تحقب العالم نيخ إمام مالك أحقا يحيى إمام مالك خليل سالم بن عبد الله خليل اسمه بقي مدينة العالم نيخ تير цар дахитин бол бахшту ту из дохан дел хариши илма так нах хашти хир бар чун фикханга чун илманга амма су ти дохан су илм ти дохан дол хума иза цара второстепенный правил шала гиле правил шу основу шу су ти дохан арга алла су ишт мехта алдуис ака пайгамбар алейхи салату вассалам لا نكاح إلا بالولي وشاهدين على نكاح دهت على قيامر عليه الصلاة والسلام ولي ووش يشيء تياش ووش سنده لا نكاح المسيار الزواج المسيار المسيار زودية لردوي إذا وشت تشيني يقاح تسع باش ويات يدين ستنه حق سيحا يولچو حق زوشو بيس نشتولي نبخن سولي شي حق دوي إذا دوتش دوكتو شينا نبقى تسويش بيس نشا نو قوق بيس يعجي يولج بيس نشا تشدو تاقا مثلا كيرنا تسوي شا تشدو هون مثلا بوغسو تاقا شيا احشي شيا داخنية دوتون شيا نو قيدع درغا تيشا و تيشا بو ولي و ادزو چون تير چان خوشا دو ازود غري وقشو اي حيزو دوي حيوسم ناني وغو اج دويس تاقا اوش تاتو نخا حيو تاقا اي لخا دو حالي چوني قوش تا داخر حمق اي لخا ميسيارينا اسونحان او دو باغر ابو زيت الا اشت ليو مجردات بولا خوشا الله يلا ات ماري دو قدو حن زود چون يخش هو شو يعرف شو دير دراح أخا حين حين صديق زرقة حيوش نقم ديز لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه شو تعني إيمان مدات نجاس تنشين ديز زرقة حيوش نق تون صديق زح أي حين حي سيدو إشتل هما نخسين تم حق مقيد تون دلت أخا بيمر عليه الصلاة والسلام أي امرأة نكحت بغير إذن وليها فنكاحها باطل فنكاحها باطل فنكاحها باطل ألا نلقش زوجو نجع سنتو إماري غاحش وليشن بوربا دوتش تنيك خرتم دو خرتم دو خرتم دو ألا صندا لا إذا يقطع قيشة وأدلنا هم إذا باش درجن دلها أدلنا إفريش هم دميات صن إذا نفصلهم الزواج المسيار توس المسيار بوش تزودي على تصعدو إذا بالنا صن زودي على ولي وتيش بو مهر دو شادر دو أما وجه إذا الله لرد الوعد صنخ إذا نخ سي نخ سي عند إيشو شن دوكس الله نستولو كنا عبدالله سبحانه تبقى يعني ترى مسلمين تغزو وشو عن بشوا ثم بعد بدو الغيبهم خارس ليش وبوجر بدو يعني ألا تليش وزدري بدو يعني دلها خارس بوجر خارس وين دوخر كحديز وين ويجح ويد عدد يشترجا ويجر دعد عدوخ يشترجا إدعد الله تلاقوا تأخذ إيش تعرفون أنت غلا عند أصحابش زودري صحابي أش صحاب بلطع وروح كيرتها لغته وينزوج شو إس حمزة بوش لو جوا متأس أبو قدام يصير ناقو أستوريس شو الله دلهم زودري خلاص اسئله چون دلته این دیما خلاقون های چون دلته این دی خرط بله این دی نقص لیرش بله ازو درش الگ دیر ده چون بیخ که داده ایر دوشون
Пасхав, что болчар, ху ошла, ше гору, ше зушчу, ше эллекцеди, че ше калатини ха аршин ошла хсар. Сундай Аллаху лардуэлой. Бахана, вай айсалюшон, ца ашекую, чт ахка, вай цац ада, че, мисуанюк, адержан долхума, ой, хульца, вак-вак, самахкар хадехка нахмадаци, ой, ца айна, цейр халдуиш нахдуэй. Шеху сомнений, сэг хазвистфальча, шеху сомнений, эрвэл и уолвэлча, стагуац олш, одзюртах, юахдюхалца алаха, одзюртаха, угарбюо гарьяли озуччу инсани, ицхан аюстагуэл лэхчгэч, мауна хуар иза олш, хэнша хилла, Аллаху иш, ца юмай вахкетил и хэнш, так хэнц имялчо, яхчдаг бэхдагуартаха, Аллаху хилла магулитилис. Сундэйла, хак дуй, ولهن مثل الذي عليهن بالمعروف باخ الله سبحانه وتعالى اخا ديزوان اوزودرشنا دادل ديشتو سيرن ديركسن سيرغر حدوخ ديركسن ديكن ثاني اي سونديلا سيرت ديكل ديز اش اتق حدك اخر بولا خوش الله يقصاوند بيامر عليه الصلاه والسلام زودا بيان دخترين اخسو بيان دخ حيالو ازال بيان سن ستن ازال حوناق احسان از احونيس غوارتا كبير بو احشا يولش عدي تاها شاما يرو سريوز خسام زودا خاديشتو الله سبحانه وتعالى شي تا ابردلون حيقل ديلتون اخا زو چونا قسام دو زو چونا دوينال ديلت سا عشيه كويوش تغان خيل قونخ چونگا برس تغا دوچ تغ دوينال دوش زود خول مثلاً کوک کیک دوچ، آنها چون گیماری ایوده، چون تا دیوانالی، چون تا زاسلوکش باهند دوچ، چون گیماری ایوده، تا من نگو کوک کیک دوچ، مثلاً زودیالو دوچ. چون دیالا، اش ات که پر اش یه دین داخل یا ات این داشتیم، یا دکوی حضور، مثلاً قید عده قیدار مثلاً خویت، خیلی زود یهچه خر زود رزبرتیه ترا عال شو هندو کرست نه هند علشه زود رزبرتیه تین شوته. حتی حضور قیوش کرد، از وای خوزا عاشدو وای دیوزل شودیش بود. Шейнануш, чудуш дуцан, чудуш так шейнануш, что уж будешь буй, будет она шли елшки. Сундела, конхи, дикшнануш, что уж будет. Так, от стиндейша, да и манхи еешь, ой, халма, алла, ракуликум раин, ракуликум асулин, амраиети. Шевер, куш, я кюкела, дочь, ножок, дал дешу. Стиндес, ищи гусамнан, и чунс, ханьюакш, меллу и аме еши, ки еешь, что سلطه روبوتون دو زل قی بشه بو غوله خوشرگ الله و بحنه خرط علیش بو برش نخ بحن دوشه زودش لطس دو غردوشان سا عشیه گویت بحن هرش دو لبوم سنوشه حال دو قانی وشه ایش تخاطر رفت وچه تخاطر دادین نگه سن نه ای خواهد تجواب پریده چیش تخص خلیش وش تخوش قمیلش نیش خوز کس کس دار خوز کس کس دار خوز کس کس دار خاطر موده خوشن دیم خوشن دیم سانی بار نگه سن نه تین ده خیر هده بیست اب شهد سدیش و زود چه هده دیز ال هده دیز صبری خلیز ال اشتا خوشن یقا حقا دین دوست دید نیر یوچ او ریز بو چه یزین در دلا تابو گوجر شن جو خز چن خز دل چن تری دری جو یو بیل بیل بیا شت سول دخی تا ویدیو یخن یوت تیگالو شتگا لا احتل احتشتی شتگا شن نشه لا اکدمیک بو اگداشتی شتگا شن حیخم هونس بو رش با شتگا شن بین دقا حیخم شبو دلا خاطر کنکریت من دیگه نگودو تین ده زود بیش خی زود بیش اب شه سدی شو زود چه هده دیزا زود سی خیل دعو یعیق یز اغم سدیزه یعیق مسیزه هونی سلو دوتون دعیقش فگن بیش ادل نهیه خمو دل الله زود چو شی بحنش لیل حجیر زیاد مثلا اوگر حال تو الله هم دعا در خلیل شید این ده نیسواری دویخش دیو اشتا تون حیه خم برس تون گرگر ناخی گز حق درس عنی عشوه تا حق شاد هیوید دهای غنا تشم خانی حق درس بیان دقا اشادگ اشت حقین داریم گستی سیخ ملو ال دوی ماری دایق سیخ ملو این ده قینش لیل پشور الا ادین تر آر و اخشو Амари, да, я всех молю, да, я что-то масло, а то соу духу хул, а то еще вот он бе. Ишь, дел жвах, да, что-то хуя дара. Ола, ага, у, дела хаса. Садал хэфер, сюбиш, садеш, цау, самелла, цау, жесткий позиция, шуся, и что он дар. Нет, в каком плане, не-не-не, в каком плане, ты гаха, масло, на выбор церга, аю собрих, лара, и дезь тут, аж я кое-что, ама...
شش مشايتة يتناش ينتي عروال البقوة يوتن بقوة يهون ده شوين ثابت ابن قيس ابن ثابت حديث من دويش تصع البخاري شو عدي أنا تنويش تخلق تنزات زوجون تأخذ شنو سمنان شو بيمر يالله صوتيا لا أعيب في ثابت لا لا في خلقه ولا في ولا في دينه ويهن انسون دوچتو زودرشنا شي بقون شيوز چت اخا اي انتين دي بو بوش دش بو يش مال سا اي بزنا كازن استيات او تو اي حز بوش مو بو يش اخا هر دينا مودو الچا اشتدوز بوغ دات سيزون ما هيت دي چي بي حال دوز ات دوزن سيلن سو اول غير شو وينت ادرغا دادي سردو وي بر سيرغا То есть модер да поем аж низ по собрие хилера цуте дезду и собрие хилез дуа да дез Аллах их субханаху ва тааля Аллах хотел юкмет ши нисе есть нисе хажиз амма от хадиса хади нармуду чугу эл ша сабита чун хака ха ячун гилканга ха хума сабохша бил бяк бачи я дини ха бил бяк бачи олакинни акраху лкуфра фил ислам дела ха о бусал дини ха баркалия ша цихлэн куэркша ай дэл шин тидиллан дол хак дуй цюнк ше бач без мана и хак ше коч цададалан куэркша элацу ахта паймар алейхи салату ассалам сабит мукайс хака икна атаруддина алейхи حديقته على تحين يلل تنبيش يغلي أحسن أوزك يغلي على تحق طلقها على تنجيت تنسوا تاري بقوة يالشا نجا أحسن يغوق جين دال دلها عبوش الدنيا رئار ولا ولا حمسة نكا أفتوماتيشس كده عنده تام وجه دوي تشاداتس حقا ها نجا أحسن استجا نصيحتهم إذ قيت شو أتصحى أزودش بقوة يس شايت تبقوة يسون أتستجي دعيرة بقوة يسون هند ألشا تجا خدو От зудер штане юкметк и левушол и бёрста губошол стагуй из-за то от зучуна диндуй тун годирдат то. От зуч от сабити хусамнас эллак дуй ха бусал диня ха чуна хухирду от и халхум ду из. Хара хокунц ин дау ах из кие чарцане то и левушто от сумана хок зучуна однозначно чун хухирду и ایتی حری استرس خیری از داد نیت خربوتون اخ تی قیاتون بهتر همیه تا یش میادی تون غیل از قیت و یشل حری مات اخ تو آن وعول رو رز نه تون از دهم داد تون اخ مثلا سحر ده یش یاد تون از کرس نلدو قیتشو تو از نق تون تون تا نق خلبیست تون اتون نخ از بیوگلی اخ اتون نخ کل حری تو از آنیس باخ صبر دادیه سراز و ماری یوغه یوغانه ات نیویخه ده سراز سراز ات نیویخه но есть другой момент дик ду дела кела яганы хюля лилушал и харч во ошеще полностью шежимала ше бужимал боку души то есть динях нага хсан от стага от зучуна харчинда сун динях и тулуш сун гончи хлюешуис ше бюлил шосагу хокун динах мечтуирис динах югурис ше динлар диаш нага хсан ичунга даяк ярчала ха аллаху цулла эзерс баз бай эзерс гола агнис вирусун берш бахан долуш боштолума يعني هور هذا مش يريد توش دنيا نشود عالدو مثلاً صوت عينين خي أنا هما قوات خي عند يلا مهتم دلها كتا يوتي ماري دعوة بوق ده تسيرجس دلها لحش دل حال دوي وش سنبول بيس عجيمال إيه دو إز إذا شو ساج أو درجن سمعر دول شو نختار دو إصح هذا لحظة سيخ ملو الإدر أصلاً دول خاطر دوي جوا شو لغة خيوت أحمودو مثلاً زودا ماري إيه أشة из низ дата озвучен статус хислушу мариа мариа инц и эну изоли и момент лерер хама чун дэра дарсига иштел ро ну со аш модель со киеташ ада то иш кадик кадик дэлла сун дэлла опять же повторюсь хюгар бях бахшу бях мапико ру пабу гой алла рез ха сига ха моду хэнс хахията ря хочу витэн шан содуку юзал мэкшон ла илаха иллаллах сугу алгар чу حق دوي أدمي نصيحة تعدو نو حق دوي هرهم حق دون نو دلا حق هو لحن بيمر عليه الصلاة والسلام طلاق زود يتر برشتك حق دوي بقوة يقصن هيت دلا هو بيمر عليه الصلاة والسلام وي الله سبحانه وتعالى هو ألا وعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا ألا شون صحهم تبيستر له زود ربيوش شح
Амма Аллаху цухумангаха дуку диктатор лошан. Пайамар алейхи салату салам, инкарихта фиха хулукан, фазкур ма тухиббу фиха. Хайн нагах сан цаан чун цунгах цахум цагил, цадия злаха, хайн цунгах диештер гдагдаи. И ваш мудр, дик дия, гуан тяхи. И цун бакуа ялши ха основа хо, бусал диня основа хою, семеш гоушах туа рюк астер дац. Но дэла ха хак, хар ха хак ду, бак духар, масалан ва му ол. Ца, цанстага цахуш. Цани ца, тимашиян туа нацуя цахуш. Цахун кагих цуа цун ца югих. Уху на ши ял хума, цуя цахуш диня ха уху нгар дял ма дуй из, хак ма дуй цуни ха из. Да ха бакуа ю ха из, ишу ха хак ду ха из. Дэла ха ахнага ахсанаш ца, дэл дю ха адди та ха, хунгуля хир духун из. Гейтишу, то есть насихата, حق قُشة ده قناة صوت يا حمز الله سبحانه وتعالى وإن كان ذو أسرة فنظرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون نجا أحسن خلوان قاع والش استقوى لها أش دي قردل وستق خلوان قاع إزوى لها تن أكتو تيالة صبر دي بوخ الله سبحانه وتعالى نو إي أخش دي تتبوخ تو خلو أكتو تيالة صبر دي أكتو حي إتشاح يسر دوش نو وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون أما نجا أحسن شو نيتك الأش إساغن دوتي إشون غولع دوشون شون خلق غولع شرق الله الله ريشون خلق الله خلق تر دويت عمو شو تخيشي دعوة ويشو شو خلق تر دويت عشان ساني دات بوش شو ديش يس السلام عليكم بسو بوش Денир Лялыч, благое деяние, штырятся для шиба у Дина Хуяхча. Если юхни шини снепты, да увы, да хацун, благое деяние, как с чистого листа дуйлы жду, или как там было, или юх долго тут. Айлам неха, царила айлам неха, разногласию, цига ха дела ха цуна, нага хасан, Денир и уоха уяхан, мурта дуэлла, юх цулка, дик амал шхала цуни, мурта дуэлла, юх цулка ха имани че и цуни, амал шу и хал селлел, иш дайо улю, и амал ша цуна, эйха тахирил шу альча, духа болч, айлам неха, и амал ша, юх из имани ваха, и амал ша цун коч хирю алла, цун хирю иш ал, хунда альча, Аллаху Субханаху Та'ала, инна ладзина кафару, إن الذين كفروا وماتوا هم كفار فأولئك أصحاب المدر إذا لا إله إلا الله إن الذين كفروا وماتوا هم كفار فأولئك أصحاب النار هم فيها خالدون كرس نودين كرس تقبلش بلرشة تولتح كرس نودين تولتح تسار كرس تقبلش لح أخ جيوش غتي أخير بوش وجيوش غتي دائما أخير بوش ألا أي الله سبحانه وتعالى إي آل ربحان دوش أي أسلوبي إش بل كرست بوش بلر أسلوبي خواهتنا سار صابوش عيلم ناخ تأخ إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والذين كفروا والذين كفروا أولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة هم فيها أسوبر ديال لا إله إلا الله حجاس كيرتش ضعيقة من آية هون خلصهم لماذا تشقي الله لا إله إلا الله إن الذين كفروا وماتوا هم كفار أولئك أصائزم وديسر آية إن الذين آمنوا وجاهدوا إن الذين هاجروا وجاهدوا في سبيل الله لا إله إلا الله جاهد ديت صلوا إلى ما يهتسون الآن سأجيزني على ديت صلاة بقرة شعبيز إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والذين كفروا أولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة أما كرسنا دينرشا سير إن الذين كفروا أولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة حاجاتي قاع المودة أولئك يرجون رحمة الله حاجة هاي جيدة لا إله إلا الله
إن الذين كفروا وماتوا وهم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين. واش قناك دو في هذه الآية مسويت وادنا خاطر اليوم دي نروح إن شاء الله. الله سبحانه وتعالى يغطى أخا إذا شو إيماني يوغى يعني إيماني وأنشول تحت شن عمل يس يدعيه الألشة يغطى أخا علمنا يا خوي ما ألر باش بولر بس كعلمنا أخا صعبول شارت شن عمل دعيه الله أتوش وما ألر يخكل دعيه الله تنزل دخو بولش علمنا أخا ها إذا جحسن كرست وشلحت أخا إن الذين كفروا وماتوا هم كفار أولئك عليهم لعنة الله والملائكة والناس أجمعين على دوي أي بقول كرسنا دنا كرست بولش بلش تام تاع الله أي الله نعوت الله ملك نعوت مسونه نعوت دوتان تي الدو ايتن تي توجنا سارا كيرست اوش ويلر بوي از ليرن سارا تشنال العمل دايول ولا الذين حبطت اعمالهم في الدنيا والاخره وما لهم من ناصرين اولئك الذين حبطت اعمالهم في الدنيا والاخره وما لهم من ناصرين ايش كيرست اوش بلر شو ولا خوش ود الله خاطر دیگه سوکچور. نه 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 چه آویست خوستی من واسه چه چه خاطر دیگه زاو ولی آویست ولش خاطر دویش تانی. آشن شکزی خوشن دیست چه خاطر دیش. سلام علیکم آریانت بوق بوق و هم تیگا بوق بیش از چه مسافت لام از ویزی با شبشتوان. سمعت ها علم. سفر يحوي يوات اللورش مهتحات تجا علم نخرز نقلسي وشم دوين مخار علم نخرز عبول شعر نجح سنة تو تجا شوانش مهتح دق دق دوا قردو شوالا ها إذا إمام شافعي إمام أحمد على دق دق دوا قردو شوالا ها سفر يدعو شوال إمام أبو حنيفة تجا ها نجح سنة تو بخيت دوا قردوش إذا ولا ها سفر يدعو شوال تحقق بيمر عليه الصلاة والسلام بخيت دين على مزدس نير الدليل دالدين تو إذا صلاب حديث تو بيمر عليه الصلاة سلام دستورن درگه بریت دین علامه دستوره از دستورن دو. تاکا صوتی هم امام مالکس الله رئیس خلیل صنا دکه چوده دعوی چوده یو تیج عاشو دی دی یالخ دل یالخ دلیران سمته. اما تر اشته توجهم بول هم هدو پیامبر علیه السلام تحر حج دلش هنها از زل حجت حب خوش دین حاوی انس حاوی چه مک حاوی انس یو بار خوش دین ها از مکر آر ولایس. تاقا تو تیگا دهک نرگا ده ای یالخی ورخی برخی ای دیگ ده نیسلو تون تیگا دهک نرگا اوز دیگ دینا ها تو لامش دهت دینیره الله اوز اتوجنش تاقا تو میتی ها ایلم نا قیدا بولش ایلم نا خوباخ پیامبر علیه السلام تو تی ها دین درجر دوی پیامبران خار ادم دو قوحا دوار دوی پیامبران علیه السلام خار دلاح پیامبر علیه السلام تو قوزه هوق دیگ دی نعبی عش دوت دل تون دل اوق دهت دی نشون علیه مرا ناخی خات سخا ایتر هندش پای مرا علیه السلام و ما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى إلى الله سبحانه وتعالى تو دیش ترگ شیگر دیش مدات و میل دیش ترگ شات ترگ بیش و خا اما بود آقا و پای مرا علیه السلام تیگ دقیق چرا ات پولش دی نه دقیق لر لیرن یا دو اولش دینا دقیقش لر لیرن یک بار اولش دینا ار و یک بار اولش دینا متوجه ار و الی شو از دو اولش دینا دقیقش لیرن وری از دو اولش دینا قیش خلا از ده دو اولش دینا دقیقش لیرن وری از یه نوع احتر بیش بوش نیت نیست دلیر تریز نیت سانی نیست دلیر تریز تون دیلا پیامبر علیه السلام ات دینا لامز دستن متکو پیامبر علیه السلام برید دینا لامز دستن متکو پیامبر علیه السلام لامز ملخين شو عدهت ستو بلغو داخل نتكاس الحسن البصريس بو الله خينه يتنبول شو أنس بن مالك س خرساني حات سحشو خني أخن سو لامز دهت ديشون دالچه اتيقع ستو ينسى خلص سون ديلا تنغول خم بلغ وغن وستغا إبوالغ چق بلش نگاسن تيقع ستو وغن واسعا إبوالغ چق بلچه اتغورو شو لحا
цуна ламас дац да бакую. Укайлам на анти то же на шиши хенцум далее и да бакую дала от вопроса, а от суманга, а гасоу мнение уже просто. И сунда че конкретно Куране суннати, а хан де билгалю ахш. Сет сунда цундела вейкуачкалари тера, венгерга ха гуля дерга от смети даваган востега цигар ши гул кчак далался из-за сафаряхалара, из-за гуля хичтега, из дуквен. То есть бакую хсустег, гуля хушварга Аллаху. Ассаламу алейкум. Каким дополнением мегадарес, вежели хат мегадарес? Хат тардия, алейкум ассаламу, рамку абрикад. Хэнц, болха, давуэди, аш, цабуа болха, ирэн ара воли бол давуэдо, например, ца 30 километр, ай, фабрики давуэди, цигар, ай, водит руа, например, цигарда 50 километр, 60 километр, дия сия хай, грузда хошуич, короче, шлилко, ахсара хай, чо уош. Хай бол вата, хай, хай водитель улш, хай, дауич, хаош, мелаца, хай, халхол дейла, ишт, тивозен, да ищи, ишт моментчика, тивозен, датстина, ишт. خاطر ویلا نسوش دل. آوالا. دیکتو لام از دهت داره از نیکس خواهتل هندو. لام از تد اوزاره از تا بوسلوستگ هشتون خواهتل هندو از. تا اختا عبدالله ابن عباس صحیح مسلم شد. این حدیث تو عبدالله ابن عباس الله خنده تنبول سنخ تو الا رأيت رسول الله يجمع بين الظهر والعصر والمغرب والعشاء من غير سفر ولا مطر من غير خوف ولا مطر عبد الندو شينا پیامبر عليه الصلاة والسلام دلقا موضوع تندیش مگینه لامز اخکا مرکز پیرو تندیش مگینه لامز دوخش دوغ دوچ دهتن دوخش دوغ دوچ یا نوقع وچ یا قیرم بوچ تو ازده اخکا چونگا سعید بن مسیب بوشل مسیب سعید بن مسیب بوشل تو نوت علم تو خاتن شنها لما فعل هذا هون دنیر تو ازش و عبدالله بن عباس علیه لئلا لا يحرج امته وش امته قط صحوز دنیر تو ازش اخکا تو مهتیانس احد یک دوچ حالع بالغ و چستگانا شی حال دویزر بودن. نگاه سنت تو مخکر دعوگان از ولع یوغ تا خش عش وچ مهتیر از دعوگان ولعها تو مهتی سفر عوض. اما مثلا حالا اتصوریا سفر هنس اح از بلگل دختریز الخیر سوم. مثلا هنس مشین عار و الله ربط تاتل وی چند سانه. مثلا جیم دعوگاه چند سانه تا 8 کیلومتر دعوگاه چند سانه تا همون دقیقه چرچ یو اتیج هست نیستیل حل دی حیو الکی 8 کیلومتر دعوگاه وی تو اگه 8 ویچ 8 ویچ 3 ویچ تا 10 کیلومتر دعوگاه کشی نه از نچل نه از 10 کیلومتر وق اول هست کشی نه ایش نگاه سان نیسل کشی سفری هست نیسل هند الچه کشی این پسرس نتیج نقب ار و الوات حق همون کیت کوچ حقاتی کوچ حقاتی کوچ دعوگان Но из-за адюч таких сердец он мозгиш забивает. Мои в целом бог дусес. Но ариан сверга сафари аул сагаши эти гербуал в чак дал саваллоца из-за ламас дастся еще ушло. Эмма ламас эт уазара и эт уазар дуй я дел чунз малбузнак доль. Масалан халу царой Москва аш был нах. Инзари пробк шхуль цига. Из-за цухая на мосвит тазде энхахтар дуэс. Москва аш усага цана уй чайнаха дел ламас дин эрвал уйс чайнаха ش وقیش وش یه تاچکی شاتیگ موغورو تیگر قیچه ندمیچ غورو شهودیر دو اینزری اولخ سو ازاحیر اسکارتی چو اول مسوال رشیات دویه اخ امال بوز لامازه تون دمت کتنی سلتر لخ سون مسلا دو قادل چولا ایشت خوش دو قیس ایشت مهدیه ها دیل لاماز دین تون مال بوزنگ تی اوزن ده چه چه دیش ایشت لاماز دین اره اولش یه غلق دعورو از مسلا تون دیل ایسان دول هما لامز دهت داره هشت و یالچ مهتی ها خوش دو ازه و عبدالله بن عباس ما الله هند در الچ لئن لا يحرج امته شی ام شی امته قط صحوز ده دلا اسنوه لامز یحویو از خواد یزون اسنوه ان الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا نیت قوچ مهتی ها ایش دو اسنوه بق لامز الله بسل ناغن خنتو غن شی شی خینا دیشت دیلون مدو از تاقا مثلا انس بن مالکس الله كان هيتم بولش نخ الله رز خليتهم فيمر صحابي الحسن البصري اسمه ديت رخص خرسان يعطوا صان شرح لا مش دات دينا
ات سؤال نهون ده علشان شن ات وزا حشت وتسع الله تجا ولا خوش ورك الله ما فيكم صحت يا بيش السلام عليكم وش اسوي ما اني скажите про мясо в Турции бог можно ли в любом месте зайти кушать и покупать мясо и те не кушают почему не кушают у них тоже долина это более это расскажите бисмилля бакси че Турция ха дижик хакухатер да ар иетер Тела, Турция, ха, жиж, ха, ха, основа, бады, дич, хузахан, мелю, ахаса, тумбашин, на данный момент, дал жуах, помдац. Дюхар, ха, венча, нам, порвать, лордера, если син, воздержаться, да, мегиас. Тела, сбопала бог, хузаши, комарга, бутса, чек, бельчу, ты, ха, сажимал, затрудняться, да, жоп, ту, асис. Шенла, аш, лош, тумбаш. О, тумбаш. Дело мечтал, основа. И от команды хамсо мовуй, но хинс и детальный разбор, я кида карнюка, вехан чулка, сажим мол. Сандела. Основа мечтал, думаю, ма аллара бусал буэл, карс, ой, лела нега. Основа хакер, амма бусал ам дуэл, духун дальше, метка рикан киста, то есть керсна, баяхан, меткюр, керсна, ладна, киек, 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 шак, амма, مثلاً سودو هر حاوی انشان عصوت جیجیوش چیچوه چه تر سرزو ایلر توی قوغت هش اوس حقشون طلای مزدیش دون و بسم الله الله اکبر اولون الله خیر سرزو سون اوس نه بلگو دیه کرد اما اوس حقشون دو اقاست نه چه ولار دیش تو با خوزه دو اوس حقشون میلو از ما دوی خطر دیک دو تخت اش دلش دی عدی توی جواب دو فرس که چه صدا وی الله رئیس ولیشون از Салам алейкум. Чао, чао, шусаги Мария, мегабан. Ва алейкум салам, рахматуллахи ва баракатух. Мег, мег, це мег, альч мег. Иншааллах. Хун це мег, что из, яни, из никах, ду из Аллаху. Чунг, яхч, собар, лойла хун, сон собар да. Аллаху иман яулш из ара улетил, Аллаху шуши бахандулша. Иман ях, хох, бусал динан пейди булш. Кунхи. Конхи зудбеша лойлахтона умматан. Девиш кан чувеч синг мукшпарат хати шуши ба. Девиш кан та чувеча мукшпарат хати на дичу яли шуши ба. Мэрчу о шича ялу магинду цингист махил о ши ба. А вайнах чешнюга шун хал дозма дэзи бу дину магинда лаха сай вэш сан махити сонез бу Эрду, иншаллах. Воятву маэллара, воялач дал халла адат, дал халла цажиммала кьячагу да арбушц чула. Далаха шаранга яалу мэкш далаха, воялуш цахалар билгу, воянхуш дуэс, воялуш яцэс. Цадол иекш дал хуй цахарам дал хумнаш дуймасан, ца редка хуш дал, иш вежаш нижаш нюка ха арбуш, нюка кьяча, нюка ха, то есть, дуняянти ах шейт муиха бин хульш дал хумнаш дуй, дуяна хукм хульш дуэс. Девишек анта цун маркета мегардат иза мегардат ахка чуеч мокш портхата ист хала цуд отдельно юсариатсиз нагасан цуне молочни ишяца отдельно юсариатсиз амма иза ца ист цун яле мекш ду цун дел хо цун вообще ист хал мегардат бохштерга иза ушта даже масалана цигах ва ист дисан дол хадис дари سلمان الفارسي نعري بأن أبو الدرداء والشي سلمان الفارسي حصلنا عن دوحة لألقسي إتشي الجيش ألقته ما بكي ألقته خوخ الله من أهل تاخت تن أمو الدرداء فقيها خلقز يوي شوق صحيح البخاري شوح تن علاحت حديث قيدك قيدك دويس زودرش نوقع فق علم دويش زود خلق أمو الدرداء مثلا هنسا لامز زود شو برشتقو سنة تديش قيج آغو دا ديز بوخش دول حديش صلاب دوك أم الدرداء كانت تصلي صلاة الرجال الصحيح البخاري شو برش نحسن لامز دورتو الأم الدرداء خا إزوك أصنو أصنو سلمان الفارسي الله كان هي تنبوي تسونا خا تنجيز ألش هذا أخوك تحاوش دنيا دعتي سنو إز ألغتو أحق تك شو أغان إيش سلمان الفارسي أبو الدرداء وأخيان أم الدرداء زيام حيان سخي الله حول تعقوت شو أحتي حيقوش حيقوش إز ذات تقع يتعت وأخيشان تكوش تيهتم زابر شياش واقع كاك بوش تسعينا
لا يا أم تشين حلا وعي لن أبو الدرداء يا أم حتى تن لا حتى تأكل ألت فإني صائم لا أكل حتى تأكل أل شاق ماركو شنو أشاه أحي أل شاي أريه تلا مارك دو ده تنسو تشين حدث دويش تو يختيق عبيس وقشت إزيستس من دلنا شو أم هرزا شيء ثاني حسيه شو يعقن أبو الدرداء أحكى تشو حسيت شيء نحى لا إله إلا الله تودنا بيقلام то есть бюсен даца уж уж ламазе дахват варч хаоле вахвиш вахвиш тенсуэс юга халагатан дахват варч юга дахвиш тенсуэс юг квазлох чдеке бюсел та халагатан халагатан тажуд ламаз динса султи адауе чана ва халг аллага ха аллан адал диш хак хай бюсен адал диш хак хай хак алла и ва хадисит джим халг дисервис اسمعت حاول خلو اشتركوا سلمان الفارسي سمعت يعني عري شاء أم الدرداء أزني حيلن خلر. то есть أي حس بوليق أميل شدي عي بوق ده. دلها تعلش توش حولته ااا يحل ده مثلاً وبشي حاطين مكش بارت خاتم مقدار ده يستقل مقدار ده بورقة تكاد جير كريات إز مر يات بو كريات إز تا شر عنق حدل ده زون شتولر دير دو تو تشي مولر دير دو هربوس أو بشي أو تناط دير دو ده وش كان تا نتول شر هش بول شووش نجاسن ولح إذا بوس أو وشو تختار شر عندوس تلر دير دو سمعت ها ده وش كان تا يستقل نكش ده تا إيش يات بوش درجة бу болш я далил урдол шума датис то ачна терца хатта дар халгу халгу дендер ичун тажим теленжена ха хатта шич масалан а ял ва мег шаран да мег гергериз масалан дала ха ака югу и лило что гергел яни силату рахим масалан гергел ва шиттер же элмш насига ха شیچو احسانیس همه اوشا گرگل و خیط دردو اید همه گه تلیفون تو اخا ویست خوشون مدین اید اقی ایتون اختا جواب در چه در طبع بجری که اخترمش بینه بردیان هیچ ساس یعنی شیچی گویست خود میکش بوده است اوگر خز در کدوان چه ایتامش بیش با بجری هیچ کل حلق از هیجرش دین دل خط در دردوان از او قنه زود به احسانی بری پیس کشیش با در مخولی تیلیز نو دل خاطر عبیش یعنی سواجه خاطر درمگیم خاطر دیم علیکم السلام و رحمت الله و برکاته باشه ها عشقش دیخ بود باکی و چطال علایه مگی که دیرو خاطر مگردو انشاءالله دیلا ها аурат қойлан хилчани тя футболк сахаба проблема ат анга лахах уже аурат имет қойлан хилчани таха ва пайгамбар алейхи салату ва салам сахунду ба дедеш ва пайгамбар алейхи салату ва салам валлаху ахаку ан юстахия минху алла аллаха шейх иххита алсам хак дол шуал чундела мегерду я дахт алч мегерду делаха и мелла садахул вел хилара гуладу гуладу шурга аллаху баркуа офик хатер дуй очасни شناوه ویس هات سیس نی هات تردی اشوری خال ارتناخ سون اشتاش مرتد حقا لحظ خالی ارسون انت سون دایزش مرتد شی تیپ و الخزاق سون شی اید تا وید ده پروست شدین چور ار ول دین خیتن خریستیانی نولی لیزی اتی استخولی لیز پروست دین خیتن تو واج نگاو واج مرتد ار ولا از دینان دو حالتوان بیش تا ایشی ای هنز مرتد ولا سا گوش و یوات ای ویش ولا حا ای ملخ چینز قیه چینز اسلامسکی گس در سایل چخینا ویش و ایزا انز قیه چمخ گوه چخینا ویه احتو بلا ایشی تیرشین نی حل موندو تی الار ایس خلار تا تیر دوی چوشین نی حل ويبيمر عليه الصلاة والسلام من بدل دينه فاقتلوه الله شيء دين خيس نرجع إذا أول أشياء أخذت غنا لاش تلج حول حاهم مثلا عويش ولا دحل لنا قوي إنس ويز شوي ألش ويز شو تسع أشياء كلوش داش إني أبصرد أيت صنداش بيمر عليه الصلاة والسلام ألا ها ها ويز وقت ألش طه بيمر دحل أنا بيمر عن دحل قمي الله إنس دحل لنا قوي توان بيشول شو مبكاتي قاعد داش صنداش
и дохарлей нервой халяча, цуметяха, цушедин, хрисан, дауан, из христианинуала, из хедекла, из основы и вивиш халарду, делаха, таган лешлоч холяха, маслахат, дуй, бусоднаан, суна, кедабл, бусоднаан, суна, зиехуль, пейтхуль, хухуль, ихум нашач, оларда дишум наштуиш, то есть просто дауана, хун или сун, сан и вила, арха, тихлую, отсуна, ойле ешет, ялон хаш дишум наштуиш, цунда, и сандухума, эйламнах, и бусол почалки елшана, ходу чую непосредственно наказание, именно бусол почалки елшана, почалки ему елла, билгал и хундеха, хундельча, масалана, основу вивишхалари, сути цаши, куя сделаха, цултех, поймар алейсалат санца, ну монте ола, кьечу монте ола, лау уатия насу бидауахум бидаан насу дима риджалину амуалахуме. Аха, наха, шеш, кейк маш барбахан долуш, цар, кейк мелдинар цар, далуш хальче, киечаше, дехне, дехна, киечаше, сами ци, ани, на бош, наха, киечаше, ци, куша, нах, бой, итер, боря. То есть, сунаха, и хуль сунах, хаос хулкцуна, да, хаос хулкцуна, то есть бог кегри хулкцуна, ахка горе, нишиншин, луорга, цунда и лацигаца, структур хелиз. А структур цахельча, иставан эра, вэлла, ахи аси, вича цуна, зулам, алсам хулду, ве вези альч, валлахи, да. Но еще инс на данный момент дич цуна, пейт хули, зехули, альч, цуна, зулам, алсам хулду. А туам дюхал, туам бешверга, изам хэта вита, цутам тям хэта вита ве везис, цуна хадо, что зе, бусал на зе цахульчки, пара, Аллаху бой или пощадыш. Саламу алейкум. Саламу алейкум. Саламу алейкум. Саламу алейкум. Хатер дам мегадари. Алейкум салам. Хатер диас. Каму язин ерсег. Хубо таму. Первый вопрос. Аллах инс ривнава тва меги бог таму шел чу. Инс, например, ваитаду бог. Цаадо бог, типа само дуадо ухар, амин ол, и бусаб дня дуй бог. Сануман тидам балярсун, хастер де гуй, хюг масалан сам хэчу, в личку чу хатер да этнеха ой низам ду из-за хатера луш цехлер цун жуап устахла ши хатер до чу бот чу да эти из хатера а цун жуап хаду Аль-Бара хатер дия саламу алейкум Аллах резвил да алейкум алейкум салам бракет сажим хатер дар масала хан сада дага лу о чу сун зас оран диш цун ял да хочи цуна я садик бол биш цун ял хочи цуна Ца дарю, сапенди долуш. Анзе делдо синош да, санса синош да гулдеш сабарза хол саметти гё. Цеге синош да гулдин чол да, цег долуш то синош да ха ал хазнок сон кудуна чад ал хал. Ше дюз лага ал хал. Достоверно ду ба ду им. Шага кадар ала рейсу. Салам دحلي شن أصلاً يوز برز حقه ها جوف ما ديكوي شن ينجح طلع ديكده بارك الله فيك أتسا ديزل خوتشو قرآن ديزل خوتشو قرآن ديش ميل دخوتش سخوتش إلدولا خطرة علمنا خا باش بول خطر دوس طاقة مثلاً إمام الشافعي سخوتش على إمام الشافعي س بحن هدو اوی این سر جوک قچ چقدر دو جوک در چون این سپوش درگه و یه حدالش تو سانی قاحلی ولی گفت امام الشافعی صلی الله علیه و آله بول سنخات سو این هو قرآن این هو الا ذکر و قرآن مبین لینذر من کان حیا و یحق القول علی الكافرین الا اذا دال سیاسی شو ال دولا اذا بیتا خام بو از напоминание یو از بیلگل دو قرآن دو از هوند دین ول چون قیرم تسه کرستن تیح دوش طول ده قرآن دویسه احقا چو قرآن دی شرخه یال دعا چه قوچه امام الشافعی امام احمد سه دا قوچ ال
Эл Тани Бакояс, Дакач, Ишу Элла, Дюзел Хочу, Ши Ибн Таймиес Элла, Сохзаман Габдул Чарх, Ибн Осемин Сбокс, Масалам, Эйлам, не разногласие. Албанис, ха-ха, Хочер Бас, единственный Дюзел Хочу, Беллерби, Хочер Бас, Бахцу, Масалам. Далаха основа хуя. Пеймар алейхи салату ассалам, иза мат ибн Адам анкатъа амалуху илля мин ихда саласа. Адама хавалу мулха стаглата хавалу мулха стаг стагвала зудела ивелчатун амала хуя саграйвуши. Валадун салихун ядъу лаху дик дюзал хуцун дуа дешу. Дуа от Куран, Куран дешанцун амейлу чула и Куран дешанчута я Аллах Куран аз дешанду Куран хай дуахдай. هر از دیشان دل هر از اینال عمل بحان دلش خوصده دیش دیه احل ای قرآن نسیل عمل یقلو چه دع داره غولاد سا عشی کوش هند ایل چه پیمر علیه السلام الدعا هو العباده ایل دع عبادت دوار پیمر علیه السلام ما من شئ نکرم علی الله من الدعا ایل دعنا لالله هم دیار گاح سیلا سا هم داتا سند ایل دعا غولاد دارد علم نخس ما ایل را قرآن دیش دقیقه چیشوی یهت ایل شیخ الاسلام ابن تیمیست ایل Дакач, еще. Но царь из сравнения, аналогиш, проводить я же. Элла царь, прямое доказательство, царь цумандац. Еще эль, че еще царь элла, еще я царь элла. Эмма он билдел хуштерга, 100% он хуштерга, до дакочфаладу. Дехкан до сэр дакочфаладу. Да, царь, на гула бина, бюзан был на гула бина, царь на бидач лил дойч, лох что сэр дач, он дючтерга, дючтерга, мискна луш то сэр ду, царь антиед, джим делах, кезг делаха, масла ног, а луш тер делаха, кезг дер делаха. أخ إيشو قاضي الله العمل بيمر عليه الصلاة مو إلا إلا من إحداث الناس قا عمله وترك تون قا عمله ملارج صدقة جارية دائما لهج دوتو تهم من دعوة تندو ساعدو مثلا غوية كان خليط سو يديت بيان خليط سو يتأيدي لان خليط سو بصل ناقن بيد بحش دلهم دو إساعدو صدقة جارية وعلم ينتفع به توشينت يعدي تندول ناغ بصد ناغ بيت ويشتول علم دو شرعا علم خليليز اوغر كوهتر شرعا علم دو هند ألچا دالي بيامري هبو فأرايز اوغر دزدو تولك ها بصد ناغن بچ حلقية يش اللوري علم خليليز ملقى علم خليليز بصد ناغن بيت ديشت ينتفع به شيخ بيت ويشتول ملقى علم دو خوزلا درقا وولد صالح يدعو له تن ديك دو يزالفوه تن دع ديشو سند الله قرآن حق عنا رزنا قاسي وعلم نه رزنا قاسي بقية علم نه إيش ملخ ملخوس عنوقر أربع ناقة باتش أما دعاء حقها ست بوبوش له شندو سند الله غوله درجة سون حبوش درجة غوله ها غوله شرق الله هو وما الله را قرآن أحدش قرآن أحشق دع قيل يتصنخ ملخ تصورة دوشيل هر عمل يا الله أسيني العمل حيد وحي هر عمل и амал югалош, хар амал бахандош, хар айс, хар хайду хайе, хар амал бахандоша, остадена гешти ах идея калуи ах. Цуху мандалил худу. Хул масаян хушу изе пишери чу, ха висану костак. Цара и тукшенти, бежан висан члена из дей хадисту изе, и масаян дойш толдейла, сундейла дотца и ша и хумду, цара ше амал югалош, ша дейле до адин ка амму, ца дахулш, и тук югдахулш, и тук тир дабе лахцан цара, и амал шашинил дейл дуа цен амал югалош, цара и дуа дар бахандош. Сундейла цен амал Куран, угар яз амалю, пайамар алейхи салату ассалам, ла илах илаллах, لا حسد إلا في اثنتين الله بيمر عليه الصلاة والسلام شين هما قاع بحاخ الإشميات رجل آتاه الله القرآن يقوم به آناء الليل وآناء النهار دا شين قرآن دي لغز قرآن قرآن عام عامتا قرآن دوش دحو يخشون داش بيمر عليه الصلاة والسلام خيركم من تعلم القرآن وعلمها على شغول عبرق القرآن عام دين قرآن دحو يخشون بقال ورجل آتاه الله المال وسلطه على هلكته في الله أنا الليل وأطراف النهار. أخ يا الله وشين دخني الله يدخني تون دعيس ليقتش دينها بس إيش الله خوانه. تويس بقول كده قرآن يز عمل قرآن ديش القرآن عمل رتون ده القرآن ديش دشنا القرآن خا يا الله هر هر تن عمل حيد وعيه هر عمل بخندوش سدين جش دي أخ الله يعمل يقلوش دع درا إذا غول عدو غول خوشك الله. Шол хатан рахсан бистели юхат итивэчэм из барзахэ ха гоуши
تیبخ کن شارخ بوع بول شار باقی غوشیش بایزی الا اش تا خاطر در از سونه خاصون جواب تا خر بعد در دیشونه تا دست بیار نس دکت صدا آتشون شون دک دو عیس سون دکت صدا سون چند دست بیار سون سون دک دو علم نه دوی چه خز نه سون از دلها از بوع بوش تو دست سون سخا ولی خوش الله هم تیب یا یلسمن اهل نه تیب اش خال ها دخا وجه حيني اخ كوديش ولا حيني اخ حيني اخ شنتوي ان في المويشو الچا ها حيني اخ دير سو انق ال تخشيني جنس خلچا سان خار از جوج غط اهنا نخوي اولشا اش دولشتو چنا سون دستا ورنس چيو اسچن تو اسي حديثه سون قزنا از دولشتو شنتوي ان شنا سم او دولار سير تقا وج حيني اخ كوديش ولا خچ حيني اخ تو قن ميو حوي ان اش شيني قح چگي چت اخ جوج غتي وني خار سان اما بودوش بودوش کو دست سون سخ اول خوش شد الله ویستی کری گو سلام علیکم غاست یه جکتی اسکرو کراپو بیریت یلچ کراپو بیریت یلچ ای بیریت بو سوبستن لیلو میکشی با غاست مسیت شرا حاول نوخچه تام هیزینه بای انخیلچ تخان چی چینش بو بوخچه را کراپو بیریت ها دو خون دینا لیل هون دو تاقو یه از انتا یوخش یز تیوخش لیلوش خیلی شیگر حوش ثقیت تر حتیم با انرژیش نوپروس سکریستیکمی کاتوری اینی نه سیبی ویشود با ترنش حوش قیت ثقیت ای وپروس اوج ترخ تلیش نخواهد وپروس تو ترگو ترخ من جواب دادم داد دل ترخ قیت یا ثقیت بسال نامن ات جواب دادند و دل ترن قیت یا ثقیت از وین سه از ترخ هستیز تا وش ورود صح نخچی معتقد هرچون برادر تام میچیت یکی تام چیو تو کاکت دیل پچیمو اون تاک تاک دیل ورچو سیکاس برادر تی میا سپرسی کاک ندا دیل تی آتی بی سکژو نو پچیمو اون ایمنا تاک دیل یا نی زنای چون ندا اینا از ات صادو شلوغا اکرپوی بیلیت نگاسن بیلیت اکرپوی بیلیت یک نگاسن تو چو یوقی وگان هلا ها از اکرپوی بیلیت حلقات چانس چون و گیم دولش داد سه دینیر آروشو از اوه دیتال نه هیچ وقت دیانوش که وادی نرده انشالله دیلو میخوای خدمت ایسه دیدی ده چطور تی دویچ داد سه نگاه سان یه کال تو یوقی زوان ولع دینیر آروشو نگاه سان اون تو وشو باش تکریستیک شد اونتا کریستیک ات سعبوس تصیر تعزدانی ویپونیتی نیاقیش میی کریستیک داره و پرس داره نیف سامم کریستیک کریستیکم هت اونتا کفر دو вопрос не в самом крестике. И крестик дахкал на гасане цуюка, балбеш, валя уже динира рош. Осмаэллара, ой, детальный вопрос. Ах, билар, дол, что, денош, как цундэйла, синзя, не буду входить в детали. Из-за цаду шоллога на гасан цакрабу беречику соугат динак цан бусал бубок шоу кантан. Соугат дич, ишт лилу шукцу, ишт на гасан цу хвач издела. Первый характер мы разобрали, что беретан, ты хачал сдаться дуэцун гулк. نگاهسنا اسواتن اسلیلوش دلها اسمتها سمتها چون لخر دو حالا هندهش کرست نه اسکرنا دوخر مدوی اس مثلا پوپی دوخر پوپ پوشین دوخرن پوپ وات سرپی عوض توش یه دوخرشین سواد دچ دوخر تو پوپی دوخوش کستن چون بیلگل دل از کرست نه دینت خواهد دل دل ای دوخر دوخوش تو از دی دان تو اسلیل دها ایلم نه یه دی نگلاس ندینیر اروالر دوس استیگه ها قوسم باق باق تو مهدی ها هنده چه تر خواهد در تر دو خور دو است تر دین نه لازم دو است چون دیلا حق علیش دو حالا یوغت اختا نگه سن تو سوغتن دل چطو از لیلوش دل ها مینیموم دقا دو است نگه سن ای خودو خوش تو از لیلوش دل ها کرسن نه دو است هنده چه تر نیپسرستن تر زکانش دا خواهد دیش تر کرسن دا خواهد دیش دو خوره تر سپیسیالیزیر واسه دین ایمنا تر تن بلخن بسال دینن دو حال وابشم شی زکان شی پچالخی کرس پچالخی دا خواهد دیش دو زکان دو خور دوی ای دو خور دو است ای دو خور نگه سن تو ای دو خش دل ها از لخر چون حالا کرس دقدو وی حال ما الله را زنا لا دقدو از ربا لا دقدو از دینیر ایرو ان فلی شوش قد سوله خوش بود الله کرپو بیریت چه تنه ام پردوکسی نه از هول تا ارمه ها تا تیپ سپیس ناز هم دیوز هم گتوه نبوی هم گتوه بوی ارمه ها تا از پتانیا چه قولی تایمیر تا زیمانیالا تا کشو تا کشو تایمیری تا کشو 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 تا کشو
Ассаламу алейкум ва рахматуллах. Роги хвастой су хатру дараш ату бала. Ассаламу алейкум ва рахматуллах ва баракату. Сулейман буда марш огы касты васита су хакайс кучва. Аллах рейс кучва ликан бейкан бойл. Хаттара иш дарса. Там канто билгал дахкар э дуадеш халгалчмент э амин алари ица адар шолого мал койук шуртах мал кайкын алчут э дуадок тожет э амин алари модо та фатиха деш шул э фатиха деш бех машвуй аз дуайук дохш шах бу бух бол шумдуй иза аз билгал дахт иза дар тахкыта амадым جمالنا دونا سا لاموز اوچ درس نانس شن خار تره اشهد بيشرا از ابي ذاتنا دولشان نميريني شوز لاموز ايه قاچ ميوطغول سننا اشهد ديش ابي ذاتنا دولشان است واسبرين ما دورس انتين تقاحتا سو اش دوتي ازا استالين بيلغل داق تغول چونا خار خير داري اش تشي خاتا درقسا الله ريز حلشون الله أريز حونا خلين الله عالا شويلو تأخيقا أزان دين شلتها دعا دي چه هورمو دعا شا ديشتو أزان دين شلتها دعخش دعا أتشوحا در إز دينها سيحتون داس هورمو دعا شا ديشتو تأخيقا دعا بوشتو هما الله سبحانه وتعالى تنغا أدن الشلول وغوش دعا شا ديشتو دوستا الفاتحة بوشتر إذا بيامر أصحاب شيا تابعين شيا تسولتي اعتباه كم بول عيلم ناخت هم مو تارك حسيت سم داتز الفاتحة آلا إذا ستاح بيقدر هم نشدوش إذا بو بوشم دات فاتحة اوغر دي سورة دو قرآن شو عدلها ادوش شيمت كيو اوغر دي سورة در الله قرآن شو عمسان عيلان من حلال ديشتو شركة سنة لامزانا قيت سعب يش ديز اس اوغر ديز مدوي إذا الله قرآن دايش يحسدني چون دیلا الله سبحانه و تعالی چون پیامرو بلگل دیگر نمی‌خوریم. عبادت بکنیم. عبادت ها اصلا و احرام خورد و عبادت. الله هوی چون الچ نوی مقدی نرگذاره. تصرف ادوجی نرگذاره. چون دیلا نگرداد. طول تها آمین اولش متکیو دو عدهش خیلی. مثلاً دو دیوش. گل بلچا آمین اولش متکیو تا دو حلقه ول تام و دو عدهش ادو عددیش دوچ مهتی عجیه دع خلیل از وشت تا بوسد نگان تا بالتی به انشا خلیل از اشت مهتی ها دو اما وشت لامز دچ خلیل خدک خلیل دو عدهش دوچ مهتی ها ادمو دو عشاد دیش تو کلیکتیو ندیش تا جماعت از دیش تاس ولی خوش شد الله تا انشالله در کدر تیس لامز دیت لامز دیت اشهد ديشرا پیامبر عليه الصلاه والسلام ست داتون اشهد ديشرا چون شيمت كوتا اشي كويوچ دوست اشهد ان لا اله الا الله بوخشتر چون شيمت كلامز دين ولچوت اح اولشدو اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اذا لامز دين ولچو لامز ات ولچوت اح ست سر بدستورن ازدو اما شا لامز اوچ خينا ها اشهد دوست خیلی خیلی دل حلق داریم بقیش نخواهیم اشت آمینه در تحقق تغییرها سویتکی سیوز ولا ایشت دین وانی دین حدی انا الله رئیس خلیل تو بقیش نه انا دل نبولش دل دیگر بولش هن دنیا چو عبارش الله حقی ولع نیس بولش تو است سویتکی سیوز استرشن خمطلا استرشن متیکلا است مجدیش کلوبش تن متیکلا است تو است تغییرها ابسلوت نجهل نخواهد تن متیکلا است داره ات جهل نیوک ولا اتصل تيران بول شهاي الله تعخلر اي شهادة خلرة وان إلامز دديز شخلرة اي حد انا چارنا الله ريز خلير اخا شلو لحش دو حالا اما هنس اح هنس حينخي انشول تيها اها يتحام و اشهد شدوش دات تومه تيها لامز اوه چهنا اوه ميجي اوش اشهد دوش اهم ليل دارا ازا بدعطو بدعطا بايما عليه الصلاة والسلام تيلر دو اهلا تويست يغو تاخا مصال ومودا دير بطون دز در الهم ديش خلچا اس اولامس پرزلامس دیوچون سنت لامزن پیام رو شرکت دو ادو بیلدو دهند دولا دلا سوک ایت ما دلهر الله ایترکت سنت مقوچ الله ایترکت دیشیت سنت لامز ها اولامس حلوار خان آلس میسوک ایترکت دلهر سو فاتح دز ما دوال سونا خود بدعت ول هندش پیام علیه الصلاة والسلام میریش عمل تا
تاخا لامز ويشانها أشهد شدوشر داس أولا خوشد الله سلام عقين دروالا أستاذ سهم ببراهات ويرورا هين طنان إش تشيوجا ماتي ديرزانا نمينين إش إش تغولتو أزبا أولا ماتي لاداق قانشي ماتي ديرزانا خالدوشين يغداق نوشي نمينين إش إش تغولشي أولتو تويشي ميجي يولتو أنا ماتي ديرزان قطن جيمزي جيمزي قيت أسأل الله رئيس كنا شمان يوي الله ألسى مزنيس يول الله غولع يول شمانا وجا إقيت شغلر تسو حيوغا شينا ميريني إش تسهول دلع مهتيا ديرزان تسو آل را إزا وجا أخبال بون إزا دوق نعمتون تونا قاحتا ديش تونت كيد غلاح تونت ميرز غلاح زابر تسا حوست شا أكوراتنا إن شاء الله دوتر دون دال مطلق قدع أكوراتنا بوال بي خز آل ديك آل تويس حونك أحسن نيس واللي حو تونس ديك خلي حو نيس ويل جولتا حو دينيع نيس ويل جولتا حقي اتوس قيب خيطوس تونساني غولع خلعة غولع حو شرق الله هون نك أحسن إز أجا أتسونا قيت شلاحا أجا حون 90% غول قطير دال لقصن قيت شغلرو هند ألجا أجا تسون خو شغلرو أتا أجا تسون إيرا دوكم تير دال هينسا يعملوي إيمنا تسونخ إز قيتي شاني غول حو شرق الله هون دالج بيغمران عليه الصلاة حجلا الله سبحانه وتعالى الله هم عبادة ياشو إز بيغمرو ما الله بيغمر عليه الصلاة الله با سبحانه وتعالى قل إن كنتم تحبون الله فاتبعوني يحبكم الله ويغفر لكم ذنوبكم الله أي محمد شو الله ويش دلاحا سون تعداز شو أي محمد تعداز شو تأخشو الله هم ديزردو الله شقن واش جاش ديردو تأخا الله يقين واشن جيش ديت وش دلاح الله ويز بوخش دلاح إيهم داديز ديس بيامرو مان بيامرو هر إشتا إشتا دينا تون ديلا وي بيامران تي عداز ديشتو ألا إقيت شلچة إقيت يالچو تيحات سول تي عملوي جيم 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 تون نيسي چاني دال مقلاح الله نيسي لزا دوق نعمة تون الله عالش ولو الله رزا خليك أمين الله رزا خليك رزاك الله وعلي دال ديكن Ясно не был, нахан примерно тех щит, тех уйти, тех и его мирской жизни ег. Ясно не что был, на хай цитали, сумма. Например, велвол даху лили, ще бира лец, ему а что, хуки до ца вообще гумаш. Поэтому. هجل سوش قيتا الحمد لله إذا ديك تنخى اختردو تاق قلت عد عديرز ديك خردو قوي مجموح الله رئيس خليل إذا ديك اختردو أدما تسچونا يلس منيح يجويش غطيحة تسچون داس بايمر أدما برزخ بوغشتو درجة أصداخر يعبو بايمر عليه الصلاة والسلام كش حقا هو أعلى هو القبر روضة من رياض الجنة إما روضة من رياض الجنة أو حفرة من حفر النار ألا جوج غطية يلسمن بحش مشاط بيه شوز يجوج غطي أرن شخاء تأورد إز ألا تأخك أتناغ ما إتس إخر تعبولش ناخن خئية حق بصد ناخ عدول حل ألش تمتح تخوش غلر بيلو غيوين بيامر عليه الصلاة والسلام صحيح البخاري شا دستويرنا حديثه بيامر عليه الصلاة والسلام سنة الله سبحانه وتعالى خي دوی دقو خلور دقسون آخر تا الله هو تجع خلی تیل وی الله هو اگی ملا ملی تیل املش لا یزمه بعده ابدا تو املش و تعت آن صحق و روش تا املش وی دق میارد خیر دوس ات میتی ها پیامبران علیه الصلاة والسلام تا آدم تقاش وش چه تیوق یه پردوله و صردق سانش تی تبوخ کیش پیامبر اردو اصحابی س اصحاب شبوش سناق واسط بوش س امت دو ازل بيامري إردو ويقال له صحيح البخاري شو عدو شو نستنج إردو بيامري إردو عليه الصلاة والسلام إنك لا تدري ما أحدث بعدك حون حيلت أحتار خدنا خليل دنا سخاء إنك لا تدري ما بدلو حون سخاء تار مخيتا حيدين سخاء حون إردو تأخ بيامري عليه الصلاة والسلام سحقا جين باخ أخا بيغمران عليه الصلاة والسلام حول تح دستويرنا دوش تحس حديش تتون خأل بيغمران تخا تلانشي أمتي عدو الحل دين والشا عيسى بيغمران تخا عليه الصلاة والسلام أمتي عليهش دو الحل سوهو قول أنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله أه أليه عيسى ناخي سو سنانا شين الله يتيشي دي لات أي عبادة تي أل دي لات بورغة مريم عبادة تي أل أه أليت ناخي ألش عيسى بيامر شا تأل إذا لو كنت قلته لقد علمته شاء ألي حارحون خور در
تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك سون سيوغا درق سون يوغا درق سخا إنك أنت علام الغيوب بقل حوق مصو قيلينش مصو مخوش ورقا الله عيسى عليه الصلاة والسلام أقا عيسى هو قال لا إله إلا الله كنت شهيدا عليهم ما دمت فيهم ولما فلما توفيتني كنت أنت الرقيب عليهم سون تار ليلوش درق ما خارسو تار نيوقع ميلو أما أحسو حول شحال يغن شولتيا أحسو ستيغل شحال يغن شولتيا ها شولتيا ها سون خأمة سخار حما ورتار خوش ورق الله عيسى عليه الصلاة والسلام سون ديلا وي بايمارانا سخو شلش عيسى بايمار وي بايمار ويل شولتيا وي بايمارانا خوش شلش عليه الصلاة والسلام بايمار سعش يكو يو چه يلس منعو يلس منع إكشتون يلس من ينكشتو تأخا عيسى پیغمبر دین ول شاستیگل الله حلیگان سونه از خوش سخیلچه اقا وق نغنه هتا ویتا خو داستان لچ دل حل غول خوش ورگ الله هو وارسون شهر و الله فيك السلام عليكم ورحمه الله وبركاته وعليكم السلام ورحمه الله وبركاته عمر شاول سوبيا سوبيا ابو غلام غير مارشال خليل الله سليمان قد والله مخير ور تغاتر ناتي حجوبتل شوين تغيوش خاتر داريس والله ابو خدا محون تغو اجواب كردوي تيايس اجوابتل ارسون تن اخشو دازينا داريس از اطان دل ان دنسي خين عشق قد والله مخير ور دل او تغاتر ناتي جم دوتس اجوابتل جي اهود وقعون إنس أطلق عاد ديان خاطر ثاني دوخش داري عاد بدعة توالش ملخا دولش تولتا بدعة تولو مع بدعة توالش تغن بولش بولوت مولنش ناان شو دولش تولو ما دويز تاق تا برستو ناان يوقع ليلش ثان أطنا دوزي تندوش خلد ومدوك تا دليل دولي إنس قرآن قرآن يازدر دات قولدر بأمر عليس يازدر عالشي قولدر поэмар давел чел дали салат вассалам из сути я дабил локош из он да та маши мага кора мади ра мади он алга микрофон ю он бидат бо самолу ши кертел микрофон ю шо кабуз из хатан роп сон сон дроп лоша бо шо алхон а керт ал наушник шо бидат бо ши микрофон ю сон хал олен кертел отсона жоптел чи ум да бидат чи апрода тагдал умма цагыл чи куран гулдар саабш издучен бух болсан дүч болчан алларе салон закал алларе сона хулел аллах алыш вола цера хал модон чи ишнех иш хатта тухен ахил бол ахлул бидаа буй халгыле ахлул бидаа буй цера иш тикам ялса да хайкал хилла цер المسألة نحلو تروي أبو جهل مسألة أبو جهل خليل يا أبو لهب خليل انت عنهم انت اوه روشن سو تيرا تحدل هم انقاح هقزا منقاح ايدي اشتل هم دوي هقزا منقاح بولا بدعا چكش ايدي اشتل هم اتدي تحيق الخلة تير هم دي الچه تير نعود للخيج خلة تحدل هم مسألة تير تأل الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى شالقع وقالش يغطوطع الله سبحانه وتعالى شاشت وقالش وحوص محمد القرآن خارتلشتو تعمت تعدي لقع وبو يغطوطع ويت وبو براتيوريشي القرآن بيغمرير عليه الصلاة والسلام هو أدهقنا داخلو شلقش بيغمران عليه الصلاة والسلام شاي نيت مقوش تخارتو قولو شلقش دلاش يش إسان دول هم لحاش يش قطر عود الخيطر بيقو شناغنا إيالا إتسأل سير حيق الخلاق إيش أتكيب برا وش تلتح أهل البدع بوي سير حيق الخلاق إتأميال تدا إسان دول هم منغا حق زامنغا ليلش دول تدول چون نشكحا تار دويش دول هم نشكحا تدي تا بدعة أهلنا حلغ حيق الخلاق تار تهون دالش حلغ لير بدعة أهل تغن لير چارا تغن لير چاريا ملا قيتم سير ألسم خلار بحان دولش تار أوسما أهتو خلاق إمام الشافعي صلى الله عليه وسلم بولتون تان زا عيلم ستاقو إيشن واحد شاة جاهل ستاق إيشا تاويل لشيك على طول تغن ليرغا جاهلو تاعش يكو يوج تاقا قرآن قولدر مشيان خاخكر والله يعني تخنيشيسكي وبروش دوش إيتا عبادة خواتل
вопрош датиш, бидат ибадат яхулшту, бидат кюкштум я арметана юг марлил бартстума, бидат цахул, бидат харам дол, бидат диня дол хумдуиз. Пайгамбар алейхи салату вассалам, ман ахдаса фи амрина хаза ма лейса минху фахуа радда алла, хогдинан до, чум югдяхкан чун болг чун амал югдяган юэл. Та цавол чу эл, тарло сон муат югдвах, что дяш бе мават. Пайгамбар алейхи салату вассалам, من عمل عملا ليس عليه امرنا فهو رد اي ويدين يحيوچل عمل ويدين كهلهچوچل عمل ينرك چون عمل يوختوغان ميو الله پيامبر عليه الصلاه والسلام عملو عمل عباده دولوشتر دوچتر قران گولدر خليل از يا پيامبر عليه الصلاه والسلام ام قلتي اتانا وغر خليل از يا پيامبر عليه الصلاه والسلام سان اغورچين ودوختر خليل از يا پیامبر علیه السلام سنا ور اوح ویجر خلیلیس مثلا حلو تروی پیامبر علیه السلام است کوکش بیز شلا سون است کوکش بیز بیش بات ای چلویچسکی وپرس تو از مثلا بیز ایشو سویش چه بیز ایشو سویش تقیع هم یزه ایشو سا مثلا تو از چلویچسکی همانگا پیامبر علیه السلام میش یخلا اما لسته یاش کوزلک لسته یاش صلیل پیامبر علیه السلام اکوراتنه خللا یخ میش چوخه نه تخت اول تول کی هم یوخ خللا مثلا پیامبر علیه السلام وشت وای دیتچ دوخر قیچ اغور خللا پیامبر دوخر مثلا چوخه نه خل دو عربوش نوق علیش تو دوخر خللا مثلا تخت تکنیکی مومنت или человеческий момент ش پیامبر علیه السلام سر نیوک بدعت باشتن هم سر نیوک صدوق قرآن اصحابش گول در این بدعت خودو بیلدل دهکند و اصحابش گول دین دوی قرآن سبحان الله تأخذ سلطة عليكم بسنة وسنة الخلفاء الراشدين المهديين من بعدي حقول دين دويس أبو بكر عمر سلطة عثمان تار غوشة عند القرآن يبقى تأخذ بيغمر عليه الصلاة والسلام قبل يلن كل دوغس شون تيع مبو شينق شيل تيح خلف بولا نيسونس بولا خليفة شينق شون تيح مبو أل أي خليفة شينق شون تيح موبو تار غويتر دو شونا شينق دموخ قيح بيس сонда эле технический вопрос и Куранны тагына даяз дияшкана и Куран мүлкч диязда ишүс и Куранны ких дияз ямек шту едечкан диязду технический момент шүш этмете хатуна бидат лоршурга истега хайкан яшнстагу милла велаха сонда эле простой наха мысалан са нисон дуалца бөл бол عوامش بوي علم عامش بوش بول اتسع عش بول برغت عش بول نح بوي والله بالله تالله اتسوم نخا اتس اموال نش بو بوخ چاري الله باز غولي حقيه ما بوش باز غولي ها دويش ما بوش غولي حوش بك الله مصلحة ايه دو قز والله ايه جو دو الله اتنا يازا شتو هنش جي چتا خوان هو يالش وقت بور دعا اويل خول خاد يوان سادولش مهتاحا حو دلش وقت دوش سوي سادولش مهتاحا موز يا الله اقصدن اكوير چو مودي انت يحولي شوك خلو يسون جاهل ستاقوي جاهل ستاق وات امام شافع از ال دل هم دك دو اخوان جاهل ستاق شك ايش والوات هو الله شو رابو سو مدالي نو مسل تاقيرون سون تاقي نايز فاميدورش يا مجيوتار Помидор, شش کیجیم بول داشت و آن دل پمیدورش نشت اتی آن و صلاح سونت سیز پیامبر علیه السلام دعوت اموزش ما یوتو یوتش ایولا سونه میلو تخش ویچو دستم وابشم باتا اموزش ده اسنوانه دویس دیگه دو اموزش یوتو ایتا سونه لات سجیمال اموزش یت سجیمال یوغازو خلقیت دپوستیم دیگه دو خرشو پیامبر علیه السلام تقریبا اقامه دیاشول ایولا امیلا ایولا حاشیه حسمنن زینه دینیو علت از قلچ خودیر در تو. یوغز قروری از مینیموم. ار و لتر وری از. شنید خش تو آن بیرباری تو تو نه. پیامبران علیه السلام وینان پیغمبری حسمنان عایشتن از زینه دیاش یربوش
بيش برش أبو بكر الله رئيس خليلتون بيامر عليه الصلاة والسلام دعوه الشوطة أمتي أقر وزول أبو بكر بيامر عليه الصلاة والسلام من أحب الناس إليك هو ناخ أقر جو يشغ ملو ألش عائشة أدسك عائشة تؤهل من الرجال قرش ناخ بوغ ألش أبوها ألخص وتن داو أل إز تن نعال شخي خشبول ناخ الله نعال تان خليل أخ تن نعال شخي خشبول عمر نعال تخي خشبول ناخ عثمان نعال خي خشبول ناخ عيل ديلو يا بيغمرو يا تون تي أحسيت دو دين بوش عيل انتي خارتو قلش بول ناخ علي انتي خارتو قلش بول ناخ أصحاب شتابول شار شي نقاط شئي شي نقاط رزن غلاسة أصحاب شتابول شار ورخي بي بسل بسويسان وقار قويتي بي بسويسان بوش بول ناخ أبو خالد ألش خالد بن الوليد الله نعال خليل سانسان ستير سدوش خالد بن الوليد خالد بن الوليد برش ناخ ليلش خلا بوش أميال ديش خلا بول ناخ سنة عمرية عمري سنة تؤزال عمرنا برش ناخ ليلر في خوالن بول ناخ الله نعال سان خلر سار ينو صلاة تسيز قصون موت يشر بيمر عليه الصلاة والسلام دعوال شوكا سار يقدح قنهم دو أصحاب شحيق التقاتش بيمر ويلشوكا عبيدي يونش فاطمي يونش بيمر دعوال شوكا قبعي شدال شوكا سار يقدح قنهم دو تسيز والله بالله تالله تسيز سينان أصحاب شنا سي إمام شنا بيو ميلو خارتو تيقوش إدعوش شدية تسار ينو صلاة تسون تيز إموتي شو يوش دلا دينو يدوش دلا ها إنك أحسن ديك دلا هاريا بيامر عليه الصلاة والسلام أصحاب شي دين خردر نك أحسن إدك دولش يحتار ديتن باغا تسان إخارتو يوتار قوش نك أحسن إدك دوي تسان تخيئن باغا ها أصحاب شا جاهل بباغ تسار أخذت صوت إحا إمام مالك نك أحسن خزبيد أحدو إسار باغا ها إمام مالك الله أني يتنبولتون شافعي شيخ خلو غشو إمام مالك شافعي حيخر خو خلو غشو إمام مالك الله ريز خليلتون فيغمرني إمام مالك أن يقع شستقي بيت سخل نافعي عبد الله بن عمري إمام مالك سباه من قال إن في الإسلام بدعة حسنة فقد زعم أن محمدا خان الرسالة أي هو بصل الدنيا ديك بدعه دو خز بدعه دو بوشو استقو سو محمدو شيك الله هو ديل دولا را قرآن شيك الله هو يلو ميسي سو تون يامرتلو ينما بوشو بايامران يامرتلو ينما بوش بوش نيخ صلاة سون سيز ادمزناكشنا ولله الحمد سنيخ والله جهل الياسنا بقل تامشكوه مصلحة مرسلة دي مصلحة مرسلة بدعة أقاستن بيشبوش كون أخبص هو عادي آهينز دي تش دقي على المشد هم يرداش يش بولش عاد بتربوك إن أخ عاد بتنا بوصلنا بو الدين قام دوي إن أخ شقام بوصل قام سارجة دق عاد يتربوك الله سبحانه ويا وانت أحنا دق نش دي قرن أخي هم بآخر نخ نسبر وانت عداس نخ وجنسة لربات والله سبحانه وتعالى ويمسو نستول الله سبحانه وتعالى شيخ يامري إنك لتهدي إلى صراط مستقيم على أحا دعقويش بونيس نقال أي مسو عيلمنا خسيت لاش إنك لا تهدي ألا وش آية إنك لا تهدي إلى صراط مستقيم حناخ نسبة إنك لا تهدي من أحببت ألا حوحين بيزاش نسبة أشواحت هنا أي الله بيامر عليه الصلاة والسلام نيسو دعقويش الله تنتدين إن عليك إلا البلاغ وانت عدقاش دربي دات بيامر عليه الصلاة والسلام بيامر عليه الصلاة والسلام والله بيامر عليه الصلاة والسلام فما الله لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين شو تسع إمدي للنواه شاتون ويزلت شي ديلا شي دوز شي دينينا لا شي دوز لا مصو ناخلا دوك هونت ألشا بيزا مقا تايبان خلش بو لا رمبولش ديگ نيني خلش برق بو إن خيتم بولش ديوزل خوچنگ لخرچنگ خولشبرگ بو ناخن يوقا حتسان تر غوش خولشبول بيزم بو يقيو اي بيزمالا اتكيو اي بيزمالا نگا حسن پيامبر عليه الصلاة والسلام ويزر حلق دي حقان داتسا ادم امدي لندات الله عمو ديوزي وي الله هو وي نا پيامبر اشت اتكيه پر ويزر ويزتين سن ديلا پيامبر عليه الصلاة والسلام الله هو وين ويزر لويل وين الله وين پيامبر ويزر ما ويز وين پيامبر انتي قولشو خارتو يزر ما تسيز أخا لا إله إلا الله بسم الله صوم ولا خوش رد الله عند التواليس
لا إله إلا الله. الله سبحانه وتعالى ها سديس يا شفلاجا إدرا إستحر إيدو. وفأمر عليه الصلاة والسلام وانخاء أخدا جحا فأمر عليه الصلاة والسلام صحيح البخاري شعدو إذا فأمر يحتي كبيو قحت يحيات نقطة. آيات شاء كيف يفلح قوم شجوا وجه نبيهم لقتوا مو ديق الخربو شيء فيغمر يحيوخ بالنخ الله سبحانه وتعالى ليس لك من الأمر شيء أدوا سنة سمحتها حكرا هما دهت صنال شاشين لا أعجاش ديردو تانشين لا أعتوبة ديردو إش ظلم خيبو شاشين لا أعتانا تانا عازب ديردو أحقا هو ألغيحشو وين تيح دهت أدم مستر وين تيح أدمي دهدي سردو الله سبحانه وتعالى وين تيح دهت إيش ويشو إحيني أخكو لا وجميني أخكو لا حقير بيو لا حق نجا احسن بدعة اهلوه تاهم ديتش اتهم انا انت تاهم اردوه تغيين وغطيوش خو تابولغ بيشوال شوه خو ات بدعة اهلوه حمل يشل عتر شوي حول تانا دعا يتنسال مل يشل عتر شن خو جيوبش دلوه اللحا خو حخم تو اريات حتو نخا دع ساي دعك واتش ساك واتش فل نخش ما اللره دعك واتش ساك واتش فل تو نخا دع ديردوز اخا ودي كيت مودو نخ بولچ نخته دو ول عدو نخ بولچ نخت گرگلو خلچولا. چون دل تهرت یا دو تدیه یا گرگلو تدیه. چون دل یا دو لیل ده یا نخ لیل یا گرگلو لیل ده وای تهگ هش دویات. آخه تهری حقیقت دلی هم نشه نخچی تاکید تو سن آلی ویر آل سوچ. ای شی ن نخ دع آلی حال سیقبل بوش. هرچ مبتدی عش بوی هرچ باخت بل بوی هرچ تهرت بوی هر دنیا نخوش دویس. آخه ويقول عليه الصلاة والسلام الله شي سيلا ووش فايغ مريا بوخش خلش إن عليك إلا البلاء هونتي عدقاش تربية داتو أخا العلماء ورثة الأنبياء الله خلي تيلوي عيلم ما خلي تيلوي فايغ مران تي عدازر فاتن إرسواي خلي تيلوي العلماء ورثة الأنبياء عيلم ما خا فايغ مرشي إرسواي بو تير نسلي نكشبو وإن الأنبياء لم يورثوا درهما ولا دينارا إنما ورثوا علما فمن أخذه أخذ بحظ وافر. طيب مرشة شينتيها يا شيتة ديتان يا شي شيتة ديتان سار ديت نرجع علم دو. إيه حديث ديك حديث تويس. أبشة تني روش دو أشة ديك حديث تو إذا دستويرنا لوش تويس. تا إيه علم حقيقة شو شينا دق داق حقيقة. طيب مرشة خا ملش بو. طيب مرشة بيت نش بو كرسنا. بوي. طيب مرشة خا مخكر بيع نرش بو كرسنا. پیامبر شاخه میجین شیعه نرش بو پیامبر شاخه حزب نرش یت نرش بوی تقید نرش بوی بو دوکو صندلی نگه سن وی پیامبری پیامبرشی عترشی نرش بو تا اولش خود سدیتن پیامبران علیه السلام محمدان علیه السلام عترشی ین مکه تیحری پیامبر علیه السلام یا معشر القريش لقد جئتكم بالسيف لقسو уже قتار ويتا تسويتن هاي قريشي أهل شون ترحق ويأنوك شائل إذب يا أبا القاسم إذب ما علمناك ما علمناك لا إله إلا الله مو ألا تارتنك حوش تا غوه لش حوخي دعوه أبو قاسم دعوه حوش تا غوه لش تون هيتز خبل واتر قير باللقش يعني دعوه ويج طول حلقة تار عتر شياش قوي تأثيرها. صن ده لا عتر شعيري وين؟ إلكش عتر دو تيح بيربو تاور قوي مرق تاور دعوي قا مرق. الله وين ستم لول ويبيامر بو عليه الصلاة والسلام لا ترجو لقاء العدو فإن لقيتموهم فاصبروا. مصطع دو حلقية تري سمتيس لش أما دو حلقية تاح صبر يخلش الله صبر لول وين؟ صن ده لا ويا مثلاً أسا سواح الأحباب إن شاء الله شو إيش خلاص يسا إيجا إزم خلاص يترسط يسا أبسلوتنا تناقص بالبعض سا أبسلوتنا
ویا وی قومان سگهتی اش دو بسال نان سگهتی اش دو نخچی قام بسال دو وی ترگ نیس و دعیش چانی دول الله سبحانه و تعالی شی نیس و الحق دو الخی ترگه هندش الله شی پیامری الله اینک لا تهدی من احببت ولكن الله يهدي من يشاء وهو اعلم بالمهتدين حوات حم بیزش نیس بیش الله شی لو ارگ نیس بیش الله نیس و الحق درگه ولع ویشو ولع هوشو صند الى الله نیس و الحق درش نیس بیرگو انشاء الله والله شرق الله والله شيء متاع دولوي الله صبر لويلوين الله شيء بيمر انتي عدا زرا لويلوين الله سبحانه وتعالى وتبت سرت بيمر انتي حقي تندحرا يصمني يتشوج استوبنا دولوي وصلى الله وسلم على محمد وعلى اله وصحبه اجمعين وريس بارك الله فيك تاخذ حوي تان لرخا تربط في داير زوي الله ريس ودوش ملغ الوجنا السلام عليكم ورحمه الله وبركاته Oh, yeah.